am Nadia Baloch, Dr. Marang Baloch's sister, speaking to you today to share an important message. From the last couple of days, a coordinated campaign of propaganda and disinformation has been launched to discredit Dr. Marang and delegitimize her peaceful struggle locally and internationally. People connected to the state, both inside and outside Pakistan, are using media and diplomatic channels to undermine Marang Baloch peaceful struggle on the international stage. The reason is clear. Marang is Balochistan face of peaceful struggle. Our peaceful activism directly challenges those who want to control Balochistan through a force and intimidation. Let me be very clear. Marang has never promoted violence. Every protest she has led, from the long march to Islamabad in December 2023 to Baloch Raji Muchi in July 2024 and the Baloch gathering in Dalbandin, has been non-violent. This is why Time magazine and BBC 100 Women recognized her and she was nominated for the Nobel Peace Prize. This recognition was due to her commitment to peace, justice and non-violent struggle. But instead of listening, the state has chosen repression. Marang has been falsely labeled terrorist. She was detained, tortured and humiliated in December 2023. More than 40 fake cases have been filed against her. She was held in prison for 3 months without a reason. And now she is facing more attacks simply for demanding rights peacefully. By shutting down peaceful dissent, the state tries to pressure Marang and others toward violence, but Marang, committed to peaceful resistance, refused to abandon her principles. In Balochistan, peaceful youth are punished, silenced, humiliated and criminalized until they feel there is no other way. The state is not just ignoring their voices, it is actively pushing them toward militancy by closing off every peaceful path. And now they are trying to do the same to Marang. But Marang is not alone. She is not a threat. She is a hope for justice, peace and the right to speak without fear. This campaign attacks not just Marang but the very idea of peaceful resistance. Regardless of how much the state provokes us, we remain committed to peaceful struggle. We will not be silenced. I urge you all to stand with Marang and all those who believe in peaceful resistance. Share her story, reject disinformation and support the struggle for justice and peace. Thank you. زندہ بیبی انقلاب درب کپی آفتا گرم چو گرم زرا سوہر چو سوہر گلاب زندہ بیبی انقلاب توپک و گن توپ و بم نار جن دم پدم آج شدوت زرا زندہ بیبی انقلاب لنگڑ روچے غریب بدلگ روچے نصیب نار جنا سر مٹا زندہ بیبی انقلاب زندہ بیبی انقلاب ملک بہا کرتگے قوم بلا زرتگے سب کشکرن نو حساب زندہ بیبی انقلاب زندہ بیبی انقلاب گیجتے گٹا تنار جو کہ کپوتا وکا درب بریتے زندہ جان زندہ بیبی انقلاب زندہ بیبی انقلاب کشت سچارے کلام امر نصیرہ سلام کل بگوش در جواب زندہ بیبی انقلاب میں نہیں جانتی میں اپنے بھائی کو کہاں ڈھونڈوں 6 سالوں سے در بدر ہو گئی ہوں پڑھائی چھوڑنی پڑی ہمیں سب کچھ ختم ہو گیا میری بہت زیادہ خواہشیں تھی پڑھنے کی کچھ بننے کی سب ختم ہو گیا میں کبھی کچھ در سے نکلی نہیں تھی آج اتنی مجبور ہو گئی ہوں کہ اکیلی سفر کرتی ہوئی اسلام آباد آئی ہوں مجھے اسلام آباد آنے کا میں صرف یہی چاہتی ہوں کہ ایک دفعہ میں اپنے بھائیوں کو دیکھ لوں اور بس یہی کہوں کہ بس ابھی ختم ہو گیا انتظار ختم ہو گیا یہ تکلیف جو ہم سالوں سے برداشت کرتے آ رہے ہیں یہ ختم ہو گئی ایک دفعہ میں اپنے بھائی کے سینے پہ سر رکھ کر رونا چاہتی ہوں
میں نہیں جانتی میں اپنے بھائی کو کہاں ڈھونڈوں. 6 سالوں سے در بدر ہو گئی ہوں. پڑھائی چھوڑنی پڑی ہمیں. سب کچھ ختم ہو گیا. میری بہت زیادہ خواہشیں تھی پڑھنے کی, کچھ بننے کی, سب ختم ہو گیا. میں اور پتے کیسن دست ماتھے آسمان پت کیسن بے بس زمین چارگائیں ای وڑیں کیسے ماحول تہا کیسن تو خاموش بے تو اسی مطلب اشن کہ تو آئیر تونگر کنگائے ریاست را مو دے گائے کہ جی من بکش من خاموش ہاں تو گڑا گپ اشن کہ باس ٹیم تو یک چیزیں گندے پیشی ہم کیسے شیر گما میڑی ایک آترا میڑی کہ ایک آترا نہ میڑی کہ من طاقتور ترا ریزسٹ کن کہ تو من کشگا اشی من تیار ہاں تو چونا من کشگا بولے من وتی یقین شانگورا گشے یقین کیسے پنجگا تی دیما ہم کیسے جانا امیر انگا ترا یہ ریاست گما روا لوٹی یہ ریاست خلافت ترا اوشتگ لوٹی تو اگا مروچی جنگ آ رہا تو کارے شہر تہا جنگ ہم شہر تہا ہما کنڈیشن کہتے تئی عوامی قوت تی امرا بھی عوام تی واسطہ مورچہ گا بھی عوام تی واسطہ کیسے ٹھکانہ جوڑ کاں عوام تی کیسے ہر ریاست حرکت سرا کیسے ترارا آگئی دا تو ادا کیسے تی عمل دے ماروتے عملی کیسے توارے گا پائیں اما توار کہ ریاست را داری ریاست بربریت را ریاست جبرارا ریاست تشدد را یہ نہیں کہ تئی سرا تو تی آو کی جنریشن آرہ تی آو کی نسل آرہ وہ تی توارا گون رکھیت کنے تو من ہمی چیزیں سرپت با باقی محنت وارے جے من شمار جالا گوشدان ہمیں وڑا کہ ویڈیو تا ہر چیز کے من در بورتگا من گوش داشتگا من ہمیں وڑے چیز محسوس بتگا منی مارش دیتا منی فیلنگ دیتا ورچی کہ من عشق تگا منی گوشاں منی ذہن ارچی ایکسیپٹ کو تگا تو ہمیشہ تنگ کہ من گوشتگا تا سلامت بات ہے جی تی لکھ لکھ منت آگا زندگی سنگتی کہتے ہوتی حالات درسان کنت چیز بابتا یہ ویڈیو بابتا آت کنت زارجن من اللہ یہ چیزا کہ تو کپا کو شکا ہے یہ میں چاگرد میں سوسائٹی تو کا وہ بلوچ سائیکی بابتا تو کپا ہے ما سائیکولوجیکل ما بیماری کے ہستے یا کہ فیکٹ کے ہستے حقیقت کہ اودا مردم ای دروگے امید کے ہستے پرچائی دنبا کمت یا کہ کہتے ہیں طرح دروگے امید داد کمت چکا درکا پرچائی دنبا کمت یہ بالکل ایک بازنی سببی ہست سبب مستری وہ ہمیشہ کہ انسان دوستی محبت چوک کے منی ہارڈ کھپ اسی من کسانی چکے بیماری مردمہ گیتے تو بر بکشے کہ یار لیچ بجان تو واش بے لیچے جانتے ہوتی جسمہ پورے ہی نا حالانکہ لیچا مردم واش نہ بیت بھلے آ بیمار ہیں بیمار نزات لیچ جان ہوتی جہاں جسمہ اشما بلکن کا واشما نی قربانہ واقعی یہ چیز ہستا میں سوسائٹی تو کا بھلے ڈاکٹر تانی جو دم سے کہ یہ چیزاں دھر بکنا ختم بکنتے منحلا شانی پورے تحریک اما موز یا کسی وشی کے مقصد کے ہستے ہمیں چیزاں میں سوسائٹی تو کا دار بکنا کہ بابا نہ چوش نہیں یہ چوکی گار بھی تو یقی اما دروگے امیتا دروگے اندولا سیات روسین کا تو خاموش بے خاموش مبی خاموش بے بڑا خاموش یا کال لبیت جی زاہد جان جی ادھر یہ گپیوں پیدا کی نا ادا پرچ ریاست تی وتی مردمہ رادا کہ طرح خاموش کنگ واسطہ تروشی خاموش بھی اشتو کا ایک مقصدی اور ریاستی ہستے نا ظاہرین چیزیں نا یہ مادرو مسنگت زانت تی درست مردم زانت تی مقصد چیئیں اما مقصد تو پبلک دیما بیان کا پرچ ریاست رادا یا پارلیمنٹ والے رادا یا وہ بخبری رادا یا علاقہ سربراہ رادا ہے کچھ عام طریقہ میں جو ریاست گما ہوا رنگونا پرچہ شان رادا کے شان گوشی کے تو برواما لوگ والا مردم بہت ہی مردم در کہتے ہیں جس پد کرنے پر مدر کرنے جب در نئے مردم بلے ریاست پرچہ ہی اڑا کر ریاست و طاقتور نا ریاست اس سے طاقتور تے عام عوام چس کا باغ آر کا جن دوڑ دا لاشان چش کنتے کہ مسک کنتے پرچہ مسک کنتے پرچہ دی مردمہ رادنتے کہ ای وڑا بوش فیملی والا مردمہ نا اسی وجوہات ہم بیش کلیئر بکنے بعض وشترے نا ای وجوہات کلیئر بکنے چی بنیادہ ای چیزا کارا کنا گئی کجام بنیادہ کنا گئی کارا او
ای کار بنیاد چی ریاست چی فائدہ رس گائیں پچے ریاست انچو طاقتوری کہ عدالت تو کا مردمہ سیمرچ کرتی دامرچ جانتی دور دنتی ترا امیچو پیجا کہ منچو طاقتورا بلے پدا بھی ترا اسی کے تو جلسہ مکان تو بیوسی عالم دے تو روڈا بند مکان تو ایچ مکان منتی مردمہ درکنا او پر ریاست مردمہ درنکا جنت دور دنتی یا وہ 9 سالہ بندی کریں 10 سالہ بندی کریں یا ہر کیا یہ ہم لمٹ ہے نا ہم چکا بندی کا پر یا لیدنتی یا وہ لاشی دور دنتی لیشن مقصد چیئے ہمیں مقصد ہوں بیان بکنے کو کم باز تاکہ مردم بھی بعض سنگت سرپد آئی چیز مقصد چیئے شانی نا بلے جب تک تو بلوچ قوم تو کا یا بلوچ عوام تو کا یہ مقصد ظاہر نہ کنے او نی گڑا بلوچ سرپد بھی نا بلوچ قوم سرپد بھی کہ بھئی شی پوائنٹ ہوئے شاہی جا گیا کہ کہتے مارا کہتے گڑا گوشگا ہے نا سرپد بھی پل سمی دین سمی امریکہ وہ سکتا سرپد بلکہ ان گپا تمہا یہ چیزاں بیان بیکنے گو پل جی ہمیں چیزا ماں سے کچھ کہا ہے ماں نہ بلکہ ہما ٹیم کی یہ چیز سرا کار رہا ہے جی غلام جان طرح مرشد کرا تو میں اکثر آت گئے تو خیالات درشن کر جی او براتے جست کے ریاست چو پرچا کا ایجے تو اور برات سمی بعد جوان وڑا سے کب ایر کو میں دسک چیزے کب تک کراچی ہے اور یہ سرکاری دستاویز تا چیزے اور سرکاری دستاویزات یک سرکاری مردمہ سے کہ مدکار ہے میں دستات گا آئی تو کا ہمیں کہ چاگرد تہا چھ معتبر وط ریاست پیدا کا زاجان اور سیاست ریاست چو پرچا کا ریاست یہ خاطرہ کا کہ آ معتبر کسان مائنر قسم کے جرائم با تھانے چے یا ایف سی اے کیمپاں چے یا آرمی کنٹونمنٹن چے آئیے کے کاری چھوڑا نہیں گوڑا میت کو دعا یا کسر وسو کے قائم بکا ہمیں خاطرہ ریاست چشکاں ریاست یہ خاطرہ بھی چشکاں کہ اصل کتی راشون بیگوں اصل کتی مردم بیگے تی اس سے نہ صرف یہ وعدے سے تی حالتہ سے تی بدل کرنے لوٹوں بلکہ طرح مکمل محفوظ کرنے لوٹوں اور آئی واسط جدوجہد کرنگا بھی آئی واسط قربان دے گا بھی کو آئی ارہ سے بے حسر کنگے خاطرہ بھی ریاست امی کا اصل اس کے استا کہ برات ایجے گوشگے ایشنا سے معتبری دے گے خاطرہ انچے کارا سے کسانی کارشن ایسا یا نکنے نگو کہ آئی معتبری قائم بھی گو تی معاشرتوں کا اور ہمیں معتبری کے قائم بھی گو مردمانی چوک کے قائم مردمانی بازے کار کسانی کار کے چیزیں باں گوڑا یہ معتبری آئیے یک اثر و سوخ آوت دی گو گوڑا ادا چے بھی گو یک بیریری مزنی بیریری جوڑ بھی وہ سماجی تو کا کہ ریاست قائم کا بلے گندگ نیتو کو چکے آتئی مردم بھی گو جو کاسا لیس بھی بیرے روشتگو اما تی اصل راشون ہے کہ تی واسا کار کنگے تی واسا قربان دے گے آئیے کار دے ممرو گو اور تی دشمن خلافہ آئیے عمل کامیاب مبی یہ دشمن کاسل سمی کارا کا اور ریشن چے وط ریاست نہ صرف شے پیدا کا اشیاء ہمیں خطرہ قرضی کو تی جو سوال ہے سوال یہ پہ میں آئی جواب یہ پہ میں کہ تئی وتی راشون تئی وتی مردم کہ تئی واسا کار کنگے بے اثر ببا ہمیں خاطرے کارا کا اور تئی اعتبار ہمیں خاطرہ کٹگوں کہ تی کسانی کار کہ تی مردم چسپی گو چیزیں بھی تگو یہ کاری کے چھوڑانی تانے چے کیمپاں چے فوجی کیمپاں چے کڑا تئی ایک اعتبار ببنی ہوئی سرا یہ قابض ہمیشہ کا دشمن ہمیشہ ہی کارا کا ہمیں خاطرہ تے کہ تئی مردم سے تو تی مردم نگو مبے گو تو وط مضبوط مبے گو اور وتی ہمیں طریقے سرا وتی کاسل ایسا بعض غیر محسوس طریقے سرا وط بلڈ اپ کا گراس روٹ لیولان چھے یہ کار ہر جگہ بھی تگو پاکستان یہ کار سے نہ صرف بلوچستان ہر کنڈا کنگے بلکہ کراچی تا بھی یہ کار سے مرچی بھی ریاست کنگے یہ کار رہا جی غلام جان ما دگی گپ پہ ایڈ کرنا گلوٹنگ نا گپ ما جو چس جو سرپد بین ریاست جو تی جو پارلیمنٹ والا مردم با یا
اما جو ریاستی مردم ٹوٹلی یعنی نا مثال طور پر ما یک علاقہ یا چی 4 مردم چس کو 4 مردم تو کا یک مردم یا 2 مردم انچے مردم جو انوالو بنگو کار تو کا یا بی وائی سی تو کا انوالو بنگو یا بلوچ وسط گپ جننگو نا اور 2 انچے مردم چس کو جو ان نارملی مردم چاہے کار نیسی کا او پدا جب تی اما جو مردم جو 4 مردم چس کنک بیتگا ایشان تو کا جو فیملی مردم ای رواں می ریاست جو چھینا جو کہ ریاست کار والے ہیں جو ریاست واسا کار کنگایا ای رواں امشان کر رہا امی دوئے مردمہ کا شکبا امی جون بے گنایا یعنی کہ اچ نہ کتا سادہ مردمہ ای کا شکبا ایشان تو کا تاکہ اما جو ریاست سربراہ ای کتا علاقہ تو کا آئیے یک پاوریوں کا مو بھی کہ بزا ما اشی گپ سرا ای مردم 2 کشتا بل 2 مردم کا آ رہی ای اما ای طاقتا اما مردم کرا دیگ لوٹی گونا ای طاقتا کہ بے گناہ چسکا بے گناہ درکنا وہ مسئلہ ہونے ای اچنا کتا اچنا کنگی آئی تو درکنے یا بندکنے مانا یکینا بڑا دری کنتی شترے واسطہ ای جاگیا ای ٹیکنیک کا استعمال کنگا انگوں بھی یعنی 5 مردم چسکا ہے تو سائد مردم یالت دا بلے 12 مردم گار کھانا ای جاگیا تو کا ای ٹیکنیکاؤں استعمال کنگے انگوں دومی گپ منی مقصد ہمشہ کے سوال ہے کہ منگو کے ریاست پر چا مردمہ چسکاؤں پتہ مردمہ کے گوشی کے ای فیملیاں کاسد کنتی کہ بروے شی فیملی کر رہا او شی فیملیاں دلاسا بدیے کہ مردم تی درکھایا یا ای چیز درکھایا ریاست پریشر تو کائیں ہمیشہ وقت ریاست جب کاری چیزی کا آئیے آ گوشی کے مانی کارو بھی اور مردم نی خلافہ پادو میں آیا اگا مردم پاد بیایا گڑا کارا ایزیلی کت نہ کان کارا آسانی طرح کت نہ کنتی کنگا کنتی بلے آسانی سر کت نہ کنتی نی میں مردم جب بھی پاد بیایا آشی کارا کنگا نیلنتی یعنی کہ چو ایزیلی کنگا نیلنتی کت کنتی بلے چو ایزیلی کنگا نیلنتی آسان طریقہ کنگا نیلنتی اور دنیا دیما پیش داری پدا کہ بھئی مردمانی کہ مردم گاری شی فیملی نہ گوشگیں گاری فیملی نہ نشتا شیئے دنی ملکاں یا دنی اقوام متحدہ بھی یا ہیومن رائٹس جو شین ببا ادارہ ہوتی بیانیہ ای صاحبہ ظاہر کنتے نا نی میں مردمہ مارا شمارا یا سنگت درستیں وتی کشکر سنگتاں درستیں ابھی جو اچھ بلوچی ہستے مارا ہمیں سرپد کنگی گا ترا علمی ترا پادائیگی گی علمی ترا ایف آئی آر کنگی گی علمی ترا بی وائی سی بی یا وہ ارچ پرسندو جو کار رہے ہیں سنگت ایشان کرا ترا حال دے گی کہ منی مردم چس کنک بیتا منی مردم کار کنک بیتا یعنی کہ ای چیزا ریاست ایزیلی کت مکنتی زاہد جان بچے تو ایک گپا ہے کہ حال دے گئے کہ ریاست ہیچ کت مکنتے منتر کسانی مثال دے ہم ماں مدامی ایک گپا کنے بلوچ کہ میں ہزارانی تعداد مردم بندو گاری بندی کا چسکنا بیتا گار بیتا گا اور میں بی وائی سی کے ہستے ہیں یا کہ ہما مردم کے ہستے ہیں بی ایچ آر سی کے ہستے ہیں یا کہ بی ایس او ہستے ہیں یا کہ دیکھے گل کے ہستا یہ باقاعدہ ایسا یک چینی اور تک یک استمارہ یا کہ چی فوم اور تک یہ فوما فیملی مارا فیل بکن تو بدا بس یہ فوما فیل بکن بدے کہ منی چوک گا رہے منی برات گا رہے منی ناکو گا رہے وارسے گا رہے فوما صرف فیل کن بدے اسی ہمارا آدھے او دا بورتا آش مگوما کنٹیکٹ کرنا پڑتا ایک طریقہ کار ایسے پروسیجر ہی آستن تھے نی مام بروا ککار وائی کنا روڈ سا پروانی میں ملوچیا مانگو شام بیا پلانی گار یونائٹڈ نیشن مردم کیا ہستا ہے ایمنسٹی والا کیا ہستا ہے یا کہ ہیومن رائٹس والا کیا ہستا منی گوما کنٹیکٹ نہ کرنا ہماری گوما کنٹیکٹ کرنا کہ ای برات ہے ای جانے ای مرد ہے ای چوک ہے اشیا کتا نہ کرنا وعدے کی ای چیزا بکن ہتے نا یقیناً من لکھا دیا گارنٹی سرا
పాకిస్తాన్ నా పాకిస్తాన్ మస్తری بهت ظالم آئی وڑا ظلم کتنا کم چی واسطہ 1000 مردم 2000 مردم یا 4000 مردم کم از کم ماں 6000 مردم میں کہا رہے 6000 تو کا تو 10% 10,000 مردم اسے یا کہ 5000 مردم یا 4000 مردم صرف یعنی قوائف جمع بے وہاں ان ریئل بیسس پاکستان سوال پیدا کرنے بھی دیا کچھ اس بکانت بلچہ ماں چیزت روز سے میں نکن کہا ہے میں مردم کرنا رہا تھی یہ ایک سمپلے کار ہے تی یونائٹڈ نیشن تو کا وعدے کہ 4000 مرد میں ہما پروسیجر کے یونائٹڈ نیشن بیان کو تک ہوتی کہ ماں یہ پروسیجر سرا روان یہ راہبند سرا روان یہ راہبند سرا ہرچیا آگا یک ریکارڈ ہی من کرا ہو ماں یہ کنفرم ماننا کہ یہ کنفرم ریکارڈ ہے یہ 6000 تو کا 4000 مردم صرف بولو 10% یہ 10% پورے پاکستان اسولیت کرنا بلے 10% نا میں مردم چیچو رجسٹر بھی تک منی اللہ 50 نا رست 50 سکباز ہے انہیں رجسٹری مردم میں ہفتے ہیں ہشدے ہیں سر یہ سر نا یونائٹڈ نیشن تو کا کیا ہانی فیملی ہم نے اللہ یہ فارم پر کو تھا وہ باقاعدہ ہمارا پروسیجر سرا شو تھا یہ افسوسی کا پی بلے ماں چیئے ماں اوکے روڈن سرا کھائیں بس کوکار وائی کرنا بھلے ہوتی یہ کارا پرچا کرنا نا اگر یہ کارا پکڑنا تھے مرچے کا یہ چیز بیان تھے نا دیو چکرا کے ہمیں کہ مردوں کے چکل دیں تھے ای چکل دے گا پیسر 1000 بڑا پاکستان خیال کرتے کہ اسی فارم پہ ادھر فل بھی تھے یہ فارم یہ نہیں کہ صرف ماں بلوچان واسطہ ہے یونائٹڈ نیشن والا یہ نہیں کہ میں بلوچان واسطہ ہے آؤ دا پتہ لوبی ہستا بچا اسے ماں طریقہ کار کے ہستا شبت دنیا تو کا نا یا کیسے کہ طرح زار بھی طرح پاور بھی طرح لوبینگ کرے ٹھیک ہے زار نہیں پاور نہیں لوبینگ کتنا کرے حقیقت کا پامشے آیا کہ زار ہستا پاور ہستا آئی کہہ رہا کہ زار ہستا امیر نواب سردار کے ہستا ہن کہہ رہا بنیرا یا روچے $1 ملین بھی خرچ بکنا ادھر نام جاگ ہیں ادھر کانت تھے آزادی نامہ ہوں کہہ رہا کہ میں آجو پسند ہے بلے ادا چوشے کارے کرنے کی کارا نہ کرتے حقیقت ہے گپ پیشہ یا دیشے والا لوٹے بکن نہیں بلے وعدے کے زار کے طرح نیس تھے تے کہہ رہا ہمارا رائٹرز ہاں نیس تھا تے کہہ رہا مشین چیشت اعلام نیس تھے ہمیں چیشت میڈیا نیس تھے نہیں تو چی کرے نہیں گوڑے سے تو مجبور میں ہوتے ہم حقیقی قوائف کے ہستا ایسا جمائے کرے اقوام متحدہ تو کا ہمیں پروسیجر سرا رہے تے ہما فیملیز کے ہستا ہم پروسیجر سرا رہا ہوتے نی کوڑے ڈن نہیں مردم ڈن نہیں مخلوق مدامی واچ کن گایا ہیومن رائٹس کے ہستے یونائٹڈ نیشن ہے UNHCR کے ہستے میں UNHCR اسے میرا یہ کہ ہستا ہے نا ہیومن رائٹس کونسل یونائٹڈ نیشن ہے آئیے کا چاہ رہا ہے کجا ملک کے چیچی کیسا مثلا نہیں یک ملک کے ہستے یا کو دو ملک دشمنی ہستے آئی کیسا مختلف ہے نا دکنان کرتے تاکہ انٹرنیشنل ارینا تو کا آیا خلافہ لوبینگ بکت تو رہے چمکا وعدے کہ پاکستان خلاف ان چکی ہے کہتے 4000 مردم 5000 مردم ہما پروسیجر کے اقوام متحدہ بیان کو تک ہمارے مطابقہ بند تھے یعنی اقوام متحدہ کنفرم کرنے اسٹیمپ چل گئے کہ منی مطابقہ کنفرم میں کیسا ادا گوڑا دشمن ملک کے پاکستان کے ہستا ہمیں کیسا زیرا دنیا تو کا آیا آئسولیٹ کو تھانتے بولے ماں یہ چیزیں سرپت بیگا رہے یہ نہیں کہ ماکشی ملکہ پاکستان چی کا یونائٹڈ نیشن کے ہستے ہیومن رائٹس والا ملکہ کاغذیں لکھتے قوائفیں لکھتے اور مارا پاکستان ہوئی نا منی کلام ہے پاکستان شاہد نہیں منی بولے پاکستان ہے کہ ہزار چیچو ملکہ سے کہ دشمن آئی ہے ہمیشہ زیرا چیزوں خلافہ لوبینگ کرتے یہ چیز بارا سمجھے گا لوٹے تھے تو یہ لاتے چیزاں باقاعدہ مردم باہر چیزاں سرپد بھی خاموش بیگی رہیں وہ خاموش بیگا چاہ ہوار سرپد بھی کو گپ کر گی صرف روڈا نہیں سرانا مرچے کا فیرون نہیں بنتا گا ادھر فیرون نہ ترنا چاہ رہا تھا رانچو لگت دا تو روت بالکل اچھو کدی کدی مگندے نہ سمی وروچے یا کہ رنگے یا کہ شنگ اپ کرنا سوچا ہمارا پاکستان ہے چمید نہیں واقعی پاکستان امیددار کی نہیں بازیں بروچ کے ہستا ہمیں چیزا امیددار کا بھی تھا کہ مرچی BOIC بورزا آت کا آپ کرنا کہ شاید پاکستان پریشر بھی تھے پاکستان میں مردمہ درکان نا BOIC اجبار اعلان نہ تھا کہ میں یہ واسطہ آگا کہ میں مردمہ درکان آئیے بنیادہ چبے گا پتہ کہ بابا مارا یہ کنفرم کرنے کی دنیا دیما کہ یہ ملک کے ہستے گپ گوشنا داریت یہ ملک کے ہستے ظالم ملک ہے مارا دنیا حال دے گی مرچی ڈاکٹر مارا گا مرچی جیل کا بھی تک دنیا واقعی چیزیں ماننا گا کہ یہ ہمیں ڈاکٹر مارا گا ذکر ہمیں گپا کہ یہ ملک گپ سرپد نبی سے گپ کرے مردمان جیل کا واقعی ڈاکٹر مارا گپا گپ گپ بند کرتے جیلا موٹر چل جاتے
ये भला सबूत है ये दुनिया देवा ओ डॉक्टर महाराज हमा मारदमे को दुनिया चेनन तो कष्टा इंटरनेशनल फोरम तो कष्टा आ इंटरनेशनल फोरम के आस्ता आ दोस्त दिशा फॉलो करगा ये नहीं कि माँ बाप का विषय कि मैं कह रहा ಹೆಚ್ಚಿम चेने नहीं आज फॉलो करना कि ये हमें मर जानिए नहीं ये हमें डॉक्टर की शिका आपको कि हमारा इधर अप्पा इजाजत नहीं इसने वाकई साबित भी हम शिका रास भी था ना बिल्कुल रास भी था तो बाजे मरोच हस्ते हमें उम्मीद करना था कि माँ कुकर वाही कने रोडान चल रहा शायद मैं चौकदार करना पाकिस्तान आज हेच उम्मीद मदार उत जोहदा देमा भर दुनिया देमा पाकिस्तान तरह आइसोलेट कर गए हमारे साथ पत्रकार कर गए निंगुर्द पाकिस्तान सुरक्षित करे पाकिस्तान सुरक्षित करे वाडक तो शकमा पाकिस्तान पर रोड सरा का कौन चौकादार करते मैं कुकर वाही करा ग्रेवा मन चौकादार करते या के वो वजीर करा रहा उन चौकादार का ये द्रोगा दुरुस्त अच्छो के साजा तो आपको हमा बेगोना चार चेस्ट का तो हमा दो हंचेर बार तो के मसला सियासी गप पे कुता खुशी तो चगल दा बोले चारे बेगोना के हेच मालूम नहीं तो को भी दो खुशी तो या के अलो दाते चुपचाप या के अलो दा आमाई मातमत काला बात को के माय चौकी अलो दाते ये पता बे होती सोसाइटी तो करवाते मैं पहला मुझे गिफ्तगा सरदार गिफ्तगा परान मीर गिफ्तगा परान नवाब गिफ्तगा परान सरदार गिफ्तगा परान मोतबर गिफ्तगा इशवन चौक दखना है बसा ना था कि मनी चौका हेच गोना है नक्ता सरकार भी मालूम है इसी सरकार है कि बदले छाल ही ले वाए दमे गोमा शश मार्तम चिस्ता शशेन तो का ई टारगेट वा सया सयना असली के महा बसा मरु याक सियासी गप पे कुता वेल्लदा गार बेगो हाकंते याक खुशी तो चगले जाते बल्ले अದ್ದಗೆ ಸಾಯಕ್ಕೆ ಚೇಸ್ತಿಕುತಾಗೋ ಆ ಸೈ ಹೆಚ್ಚುವ ಭಯಾನ ಅವ ನಜಾನಕ ಸಿಯಾಸತ್ ಜೆಂದ್ ಚಿ ಬಜ ಶಪಾಕ್ ಬಿತ್ತಗ ಯಾಕ ಬಜ ಹೋತಿ ದೊಕಾನಿ ದಪಾನೆಸ್ತಾ ಯಾಕ ಬಜ ಜಂಬಾತೆ ಗುಂಬಿತ ಚಕರಗ ಬಿತ್ತ हमेशा तो का याक के मीर मोतबरे कहते हैं हमेशा मात पता नहीं कर रहा हमें सरदार हमें कासक चट्टी कहते हैं या सियासतदान कहते हैं हमेशा लोग मत चौका हलदा है ना हमेशा चौका के अलो बिते हमें मारतो मात पे पता न जाना सियासत सरपदना ये रवा दगरा हलदार करते मैं पहला मीर गिफ्ता मैं पहला मोतबर गिफ्ता पहला मोतबरा में चौक दा करना अरे ती चौका है जना कुता ती चौक बस सियासत सरपद ची पाकिस्तान चाल करने पूरे चाकर गुमा ले बाए वड़ा ये कम का अखला होती है यार के हकीकी मर्द खुशी तो चगल था तई चोक बसक शपा के या के डी की सरा नेस्ता या के पत्ता ही लेब का मजा या के संवाद कोई कोन तेरो सिम सरकारी हे चाहिए को सियासत जिंदा खार से इशा मीर मोतबरा होती नामा को तौनी दुनिया देवा मशहूर करा के ब्यामनी पेला मीर अदा को तक ई कम हमारा चार गल उठाते मारे लाते कॉम्प्लिकेशन हस्त चागर दुकान चुक तो साजन चांदी करगा है ये कॉम्प्लिकेशन वसर ना पैदा ना बित कॉम्प्लिकेशन ये पैदा खरक बित का बच्चा एक मर्दमी हस्ता बोरेर ना मेरी शुमार पड़ता ना मंदा की मर्दमी बिता मंद मर्दम ये सरपदा सरिसरा कर्नल बोरेर अच्छे तरीके कार्य हस्ता आया होता चो को गुल मिलना पब्लिक गुमा वस्त्रा चो हर की गंडू दी ये चॉकलेट बदे कमाशे दिया ये सलाम बदे मर्दमन को गोल मिल भी बेगा टीम के भी बेगा टीम अक्सर या शोत कोही करा वस्त्रा फायर को दूमने को फौजी ये रहत के बच्चा माशूम को सीधा वस्त्रम चेकना औदा का मर्दम बच्चा खाया वस्त्रा फायर करना हालांकि वती कोत आम मर्दमा न समझा आम मर्दमा बाजन हमसे को बेचारे ये बच्चा जुल्म करना नहीं निशानी में से छोड़ देते बच्चा का आम मर्दम से सरपद ना यहाँ से लय बका मैं गोमा नफसियात में हमें ओडा बनाए देते बोले ये चीज निम मारा पदार करनी का जानगी का पजारगी का वादे कहते मिसिंग पर्सन गप कहते हैं डॉक्टर सभ्यता गप्पा करेगा बाबा मैं कह रहा केस स्टडीज मैं वस्त्रा गुशगाने या बाकायदा केसन दियमा कारा गुशंते केदा मीर मोतबरी याद का इशिया ये चोश था कि चौका हलदे दूर से चौक जनक बिता कुशक बिता चकल दाग बिता तो इशी गप त्रूगे इशी गप मरो इशी गप पुष्टा मरो बाकायदा चीज़ा गुशगा तो खामोश बीगे नहीं गप हम कन गीगे पाकिस्तान उम्मीद हम दारगी नहीं ये अंचे राहे कौले बेचारा कि इसी तो का छी बूशी मार दो अम्मा पोल सरात वाला मसला है ना अच्छे रहा है तो पाकिस्तान तो का उम्मीद हम दारगी नहीं आवाज हम चस्कर गीगे आवा रोड सरा यानी कुकार वाही हम कर गए बड़े असल कार कुकार वाही है मारा हेच फायदा न मिलते मारा यूनाइटेड नेशन प्रोसीजर हम के फॉलो कर गए हमारे मुताबिक होती कवायफ जमा कर गए ये बिल्कुल बाकायदा पजाना के दोस्त चीज़ नहीं कदम चस्कर गए कुकार वाही कर गए वो आवाज़ होती है बुलंद कर गई सिर्फ आवाज़ बुलंद करना पाकिस्तान देमा मारा हिचनर से थे पजाना को आवाज़ बुलंद करना मेला मारा फायदा रसीद जी जाजन तरह गापी चीजें आस्ते कुछ नहीं है बारह माह जी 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 दी गप्पी असते ना एक सवाल पता इदा कहते ना जब मर्तमा जब चेस कंते ये लाशा अमित चो तीर जनते या अमित चो लाशा
Pirmutii kanti ya ye fes lash ya majudim ya suchi dordanti ya teza pijanti ya karch janti ya blade sara burritti roch sa dordanti ya ye ama lash jin kammo chu bimnak bina ishi wajua tabari kammo chu bayan bekne ishi wajua chiya. मुझे ये सिंपली मनी नजर आओ तो मुझे माँ बेचारे सिक्योरिटी वाइज ये चीज़ है ना सीधा इस तरह का सिक्योरिटी वाइज बेचारे दो मनी नजर आओ दो बीत करा याके विषय के वादे के दो मार तो मैं गुलाम अहमदी तने कैसा कारण लाला मुनीर गुलाम अहमद मैं शेर मोहम्मद अल्लाह हजरत नसीब का मुझे ईशान की से साफ जाहिरत के ईशा स्टार्टिंग का गुलाम मोहम्मद नाजत का ईशान आदिनता को दियमा अदू मर्दम टॉर्चर को तक ओशान या तरीका कार है हमें भी तक हंगा हंसते कि वादे हकीकी मर्दमा के दस्ता का पता शानिगा आगा आहा जरगी के मानते गुड़ा आहन दो का याके दब पकड़गी के दो अंक के दस्ता का तो यक्की आई दीमा हमारंगा टॉर्चर करना हमाम चेर करना ताकि ये दिल ट्रक भी ई योगा होती अब का आइए मजाने गुड़ा युति गप्पा बेकाते गुलाम अहमद तरुआ के देमा हंचे मुझे टेक्स्ट इस्तेमाल करते हैं हंचे तरीका शरीका ज़ारा होता है हमें तरीका होता है कि शेर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को पता डाला मुनी रहेगा वदा आखिरी गुलाम अहमद शहीद करा भी तक तो एक तरीके वो हमें शेषानी दूसरी तरीका ऐसे कि मना खौफ होती दहशत फैलाएंगी याक मारते हुए कहते ओ हो इसी चौक के चा मैं खमा शब्द सारे ना मजा कम चोर दिल माल का मैं चाकर तो कभी हंचे मैं ख्यालात मारे का इसी चौक का चा अल्लाह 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 इसी दीवा चेहरे का किला है जाता का इसी जैसे में टोक टोक तो मन चौक बार तो और भी मक्के कहते हैं वहाँ पदा वहाँ खासा चट कहते हैं मीर मुतबर कहते हैं बेचा करा हमारा जाता कि तो बेचा ते चौक अंगा जिंदगी मया रोड सवा दर मया काप मका ना के टीवी दर ब्या चीज़ी मगवा तो गेंदगा रहे के लाश से तुरस्ता दिलाती गना दी लीत याक सबब ही हमें बीत का देखिए वजूहत हम बीत करना मतलब मेन वजूहत हमें दूसरे तरीका शानी कि जहाँ गोले लाश के अस्तर से जगल दते याके थोड़ा आमाच में बंद दूमी हमारा टार्चर सेल तो का आई पार्टनर दप पकड़ने को वास्ता एजे जान एदा तो जब दस्ता ये दस्ता तो बे तो कबूल करने यार साहब ना लाट अंची जोरा की चीजें ना या टॉर्चर अंची जोरा की चीजें कि तो कबूल करने अगर तुम आको तो तुम कोता ये को सवाल इदा ये कहते हैं ये टॉर्चर दे में वास्ता मना चुना लगी के ई साबा ये चीज करना ना मा चीज तो ये चीज चाह रही में जिंद ना बिट का गलत था मन चाह रहा ये चीज़ा जब लाशा दौड़ दा पब्लिक तो का आ कलियों को कंते ना कि ये जाहिर कन की नहीं कि मन मंचस को तो हम बरा लाशा जागी बरा कल दिखा का सही ने भी कुछ आई रे ना जैसे कि तू तक मर्दम जो छीने दरद का लाश पर चो लाश दरद का ना कल कुत का बर जगह दे कल कुता भी ना बल्कि या के लाश अंचो दौड़ दा कि मर्दम बेगन दंती इंसान नफ्सियत अंचुशी इंसान जब ये चीजें गिनदी इंसान तो के खौफ पैदा भी ये चतो कना मर्दमा ये हैवान है इंसान ने आना ये चीज आ लूटन कंट्रोल कि मा चतो मर्दमा कंट्रोल बेकने ना अगर बुनियादी शुरुआत तो बेचारा मर्दम जो चस्कना बितना शशमा या हफ्तमा या साल या 2 साल गार बितना मर्दमा बिम या तो 2 साल मर्दम गार पता दित्ती शानाची फायदा नहीं ये चीज़ा 2 साल गार का फायदा नहीं पता मर्दमा दर के यालत फायदा नहीं पाकिस्तान गवर्नमेंट ama step pana yuri chizan to ka ai achun to gende ke baluchanga khamosh nabita baluchanga man guma jang kan gaya gura chi kanti gura ami marduma cheskan dege balucheska gura shan 2 साल गार का पता shi lasha dor danti normally dor danti lash sai tirjanti dor danti achuke baluchan to ka bitta pisra अगर 2004 शुरू करने का है पूरा मी साहबा lascia grit sei tirjanti do tirjanti do urjanti आइए चंद जितने बलोच अंगा त्रोसा बीमे तो का आएगा नया ये साहब तो का गुड़ा ची कंती तेरा केल तीला क्या मर्दमा चस्का भी होते ही माल मड्डिया होते ही लोग जागिया होते ही शहरा कुजाम जागिया आउदा बुंदा ते रिस्क रोजी का खराब कंती हो ताकि तो बोतरों से उछी भी
آ چیز نبی تشن گوما انگا بلوچ قوم انگا جنگ کنگے انگا نترسگائیں آئیے چند پدا اسٹیپ پہ دیگے زیادہ ضرورت ہے کہ چسکاں او بلیک میل کنگ جنینی آدما یا جنینی اما ای اما جو شین ہے نا جیسے کہ میں نام ہوتا ہے بیرمنتی کنک جنینن گوما یا بدتمیزی کنک جنینن گوما ای صحابہ مردم ما خاموش کنی مردم انگا خاموش نہ بیتگا مردم انگا جنگ کنگایا نی ای سٹیپ جو لاسٹ جیسے کہ کاری لاشا او ای دیما جب شین کنتی ای لاسٹ سٹیپ پانچانی ای آخری سٹیپ پائیں جنگن تو کے جو لاشا بیرمتی کنتی ای صاحب تو کا کیا یہ بیم پیدا بھی مردم دیکھ کے یہ بگن دیے یہ بیم میں پیدا بھی پو چتو کتگی لاش نے جیسے کہ توگوش کے بلوچ کو میں نفسیت انچے کرے یا یہ کھلائی دے مجھت کی یا کارچی دے مجھت کی یا تیزاب دے مریت کی گئے یا وہ بلیڈ سا بورت کے روچ سا دور دات گیا وط لاش انچو بیت کے چارگے لائق نبی نا نی ای دروس مردمان تو کا بیم دے گے چینی نا شانی کل تیگے گا مردمان تو کا بیم ماں کنگی نا بلے یہ سٹیپ پانچانی یہ سٹیپ پنی فائنل منی میں نظر تو کا فائنل سٹیپ پن تو کا یہ رستہ ہوتی نا فائنل سٹیپ پن تو کا رستہ و انشاءاللہ امید ما راستی کے برسن جلد آزاد بیتے ہیں بلے ای نہیں کہ میں خاموش بنن دی کہ آزاد بیتے ہیں ای وڑا نہیں کار کنگی گی سنگتاں کار کنگی گی مردمہ کار کنگی گی قومہ کار کنگی گی ایک سنگت نے پوری قومہ کار کنگی گی تو سنگت کار بکنا ہو انشاءاللہ آزادی جلدی بارا رہتی زاجان اگر تو ایک آپ کا ہے اس طرح کا شمار یاد بھی ڈاکٹر خالد شہید ڈاکٹر خالد واحد کمر برات ایک وعدے جانا کا بچتے ہیں وہ تھی دو سنگتا نے امبرایا ای دستا بنتے کیمپ ہے ایچا ادھر فوج پتری ایریا تو کا یہ ایریا ہما ایریا ہے کہتا بلوچ بھی ما ایریا ما کدی کدی شد کے نظر آتا ہے جنگلی مچے نے کاس نہ ہوتے لیدا ہم چطور کون درگیب تو جاتا تو مچے کو تھا وہاں کے جاتن تے اسے لاش دستا کو تو ہوتی گا یہ وتی جاگا ہم سوچتے تھے حالانکہ لاش دستا لگا تو مردمان کا ایشا پوٹو دا ڈارے دکھتا ہما دورا چی واسطہ مردم بچاری کمو اکلا بچاری کیا ادا بلوچ نہیں کاسنے تے کیمپ تو کشا برتگا کیمپ تو کا دتا یعنی ایشانی ہما وڑا چچو چگل دات کا ماں بورتگا یک کنڈی تو کا مثلا لاش انسان ہے یک دست چش بھی چطور بھی سر کے ٹونگ بتا کا یہ تیرا بتکا ہما جگہ کے کشتا کشکا رند بھی سر تو کا ڈریل کتا ٹونگ کتا گیا تیر تک ٹونگ کتا سر کپ دی رات کا مثلا ای پوٹوے چینکنا شنکنک چی بتا ہما دورہ تے ڈاکٹر خالد تنگا میں سٹارٹنگ دورہ کوشا طریقہ شلاشا بےحرمتی کا نا وہ دومی مردم کہتا شاید عبرت بیا شاید بتروس سنتے بھلے تروس چی مکہ ڈاکٹر مکہ گپ مارا یاد پیدا کے ڈاکٹر اللہ نظر ہے شو ادک میں جیل بتگا نیرم جاگے ونت کا اکش کو ادک جیل بتگا ماں چار تک منی کش کوٹیا مرد میں سخت ککار کر گئے وادے کا یہ سارا ٹارچر بتے منا کا جانا تھے بولے ماں دار دو بھی ہے گا بولے ماں آئی وڑے ککار نہ بولے ماں پتا ہمیں چاہتا واقعی منا معلوم ہے کہ منا پرچہ جان گایا ہاں بس کا معلوم نہیں کہ منا پرچہ جان گایا وہاں کے انسان کا معلوم بیت کے منا چی واسطہ میں لاٹو ورگا یا کہ منی مقصد چی ہے کوڑا آ چیزاں چ بوڑ بیت نہ یہ ٹارچر اسا تھا نہ یہ چیز کے ترو سے بیمے دلا کہتے کہ ماں چو جانا کو ہم چیربا یہ چیز دلا سے دھارا کہتے ہیں اشان چ بوڑ ضرور ہوتے تو ہنی بلوچ چاگرد کے واسطے آ کے حقیقی جوہدکار کے واسطے تو ہنی وات بچار یک مرد میں خیال بکائیں دشمن ذہنہ انچو بھی آئے گا نہیں کہ یک مرد میں آ وات روگے ہنچیں جاگے کیمپ پی تو کا آزارنگا پتہ واپس نہیں آیا اے معلوم ہے کہ واپس نہیں آیا نہیں تو ایشیا تو چی تروس دلان آ دینے ایشیا تروسی دلان آ دیت کرنے سوال پیدا کرنا بیکتے ایشیا تروسی دلان بنا دینے اور دومی ہما چوک ہما گونڈو کنون یعنی کہ چھی بوشی مردم کہ دنیا تو برو یا گونڈو بچارے جن کو ہم بچارے یہ جن کو کہاستا شانی کار چیئے واسگانی شانی سراران دانت شانی گونڈ کے لائب بیدارانتے گونڈ کے اسکول ہم برانتے شانی ہما چیزتے پیکنکا برانتے گونڈل کو چوک ہمیں کہتے ہیں ایک صحافی ہے دیما جو اس کہتے تھی ریاست چیا ریاست دہشت گرد ہوتا ہے نونو کے کسانی چوکی ہم گوشتے کہ منا ہیچ تروس نہیں سے ریاست تو کا تو یہ قوم اچھی تروس سے نہیں
حقیقت وہاں مشے نا بھلے میں گپ گوشک مطلب سے کہ ادا نہیں ڈاکٹر مکیتا کے گپائیں ڈاکٹر سبیا کے گپائیں یا کہ سمی دینا پیسرا ایک میسج رہا تھا ایشانی زیادہ تر فوکس یہ چیزاں سر ہے واقعی منوج کم ترسا سے دارت کر بھلے نیم مارا کم پروسیجرل طریقہ کہتے ہیں ہما طریقہ روگی کی ہما راہ و راہبند کہتے ہیں دنیا ہے ہما حسابہ ہوتی جو برگی کو ہما وٹا گیلونائز کرنگی گے جوہدا ہے بلوچ کو مت جوہدا کر گئے بالکل انچو سال زمان کے کنگا انتباز مرگا ہے او تے مرگا بھی ترسگان ہے بھلے آئیے انچو نتیجہ کے ہستے ہیں آثار کے ہستے ہیں ہمیں موج کے ہستے ہیں ملنے کا پرچہ نہیں حقیقت ہے کہ میں پیسرا مناسات کا نا دنیا سے ڈسکنیکٹ ہوتی ہے مرچی دنیا کو آتے گلوبل ویلیج بھی تک مارا یہ چیز معلوم بھی گا کہ واقعی یہ دنیا تو کل آتی چیز ہستے پریشر گروپ گوشک بنتے ہیں یہ دنیا تو کل آتی چیزیں ہستے ہیں گوشتے لوبینگ گوشک بیتے ہیں یا چیزیں ہستے کہ تو اما دشمن کے ہستے ہیں آئیے کمزور کرنے کو واسطہ ہوتی کیسے ساتھ تو بلڈ اپ کرے اما کجا مدارین تو قبر یہ چیز بھی ہستا پیسرا مارا چیز معلوم نہیں بیتے گا حقیقت وہاں سے پیسرا میں ہمیں بیتا یا بجانے یا بکوش جنگا مذہب رہے بھلے یہ سیاسی ہے یہ طریقہ کار کے ہستے ہیں نوکی ہم پروسیجر کے ہستے ہیں ہمارے فلفلمنٹ کرنے کو واسطہ ماں یہ نسات ہے یہ ڈاکٹر سبھی ہیں تاکہ ہستا ڈاکٹر مہارنگ کے ہستے ہیں یا کہ بی وائی سی کے ہستے ہیں ایشانی وقتاً فوقتاً ہندگی میسج کی پیدا کا مگندگا ہے زیادہ تر ہمیشہ اس طرح فوکس کرنے گا کہ بابا جوہدوں سے ہی درست کرنے کا ہے بھلے جوہدہ ہوتے کا چینلائز بکنا اچھے اندازے بکنے ہے کہ واقعی باثر بھی ایشام باقاعدہ شروعات مدتگا کا ڈاکٹر تھا نا یہ بی وائی سی والا ہر جگہ ہمارے ٹیم کے لانگ مارچ سے ہوگا یہ کہ ہر جگہ استقبال کرنا بھی تھا ایشام فارم گو تک مردم رجسٹر کرانے تھا بھلے پتا ہمیں مردم کاستا گار بھی تو کا لاتے فارم ہوتے رجسٹر لگتا ہنگا تک یہ فارم رجسٹر بھی کرتے ہنگا تک تو ہوتی ہم مردم کے واسطے آئیے مان تو نام کے جان کے آئیے ایف آئی آر برو بکن ہر چیز کرنے بابا مردم تو نہ معلوم طرح بکنے نامعلوم افرادی نامہ بکنے تری مسئلہ نہیں تو ہر چیز نامہ کرنے بکنے ایف آئی آر والے ایف آئی آر بکنا کہ منی مرد میں یہ ٹیما منی دیما کارکڑا بیتا چسکرا بیتا من نہ نہ کہیں کیا چیز تو پرواڑ تھا ہوگا تو سے آما چاہیے کہ تو نہیں تک واقعی مجھے تو کیا آما سول ڈریس آت کا ایٹ لیسٹ ایف آئی آر ادھر بھی میں ایف آئی آر ذریعہ تو ہوتی ہے کما فیملی ممبر کہتے ہیں وادے کما پروسیجر کے دیما کہتے ہیں انٹرنیشنلی تو آئی مطابق ایشیا ایز اے ایویڈنس پیش داشت کریں کہ یہ روچ بھی تک معاشرتی پولیس اسٹیشن یہ ریکارڈ موجود ہے کہ کار بھی تک وادے کا لاسٹ چکل دیکھ بھی کوڑا ادھر دو چیزیں کہتے ہیں سرکار کسی کو ماننا تھا کوڑا سرکار ذمہ داری ہے کجا ہے یہ دو ہی چیز بھی کہاں تھے تو یہ طریقہ کار ہستا یہ نہیں کہ مطلب کہ بابا سرکار آواز چکا تھا کہ سرکار اسی ملک نہ بھی تو اسے نامعلوم افراد واسطہ تو ایف آئی آر درج کرتا بھلے یہ ایویڈنس ہے کہ تو دے تو وعدے کے یونائٹڈ نیشن تو کا یا کہ دیگے فارم ہی تو کا آرگنائزیشن ہی تو کا پتہ ہمیں چیز تکرا ثبوت بھی تکا تو بابا آؤ گار بھی تو سرکار ہے وہ حفاظت کرنا کو سرکار کار ہے نا اگر سرکار اسی ماننا پڑتا ہے حفاظت کرنا ہماری کار ہے موئی ٹیم ہم چکتا وادی وڑی کیس کے اکمولیٹ بنتے یہ وڑے 500-600 کے 1000 کے بیتے اکمولیٹ کے بنتے جوابیاں بنتے پدا سرکار واسطہ پریشانی بھی تھی یہ تو بھی مانگوش کا یہ نامعلوم پڑتا پتہ نامعلوم کیس بھی ہنچو ایف آئی آر درج بھی گئے وہ پتہ انٹرنیشنلی رہا کہ یہ پتہ سرکار کار ہے مردمان حفاظت ادا سرکار حفاظت کرنا رہے تو دوئے نیم گئے کہہ رہا ون کیس بیتے ون سچویشن ہستے تھے بھلے چاہیے پروسیجر طرح فالو کرنے گا ایشان ہوا تھا بارہ لیڈرشپ لوٹی لیڈرشپ تو جان کا ہے آیا ہوا جیل کو تھا کرام تھا اچھا نہیں لیتے گا پتہ آرا نہیں لیتے گراؤنڈ ریئلٹی میں بچا رہے ہیں واقعی بھلے پدا بھی مائے دیما نجما دیما در کہتے بعد ایک ماں چاہ رہے ہیں گراؤنڈ ریئلٹی سخت ہم بھلے پدا میں کہہ رہے نجما دیما در کے نجما کے دیما در کے مرد میں امید کہ واقعی نجما کو جاؤں وڑا ہوتی برات واسطہ کار کو تو واہی کو وہ ہیچ خاموش نبیت مرچی یہ جگہ رستہ کہ آئی کیس بالا چھے ان چکا تک بی وائی سی دا کجا بی وائی سی تو زور تو دیما بہت کجا جگہ رسے ہمیں وڑا دگے میں ڈاکٹر مہارنگ جند کیسے آئی ہوتی کہ خاموش نبی تی جگہ رسے سمی دین ہے ہمیں کہہ رہا دے میں ہستے زندگی کیسے کیا کجا وڑا جو خدا ہے ہوتی واسطہ کماشے گا گرے تو یہ کیس میں دیما ہستم بالکل کہ ایشان وعدے کے دم نہ بوٹ تک وعدے کے وہ جہد پشتا نہ کہیں تک نترست تگے یہ چاپلو سے مردم پنچایا اور تک کہ آتگا مردم امید ہے آتگا ایشانی کا ہم گوشت داشت تک وہ تی جہد وہ تی دیما بوٹ تک اور مرچی دنیا دیما یہ ظاہر بھی تک واقعی یہ جینین کیس ہے تو یہ وڑی جینین کیس باتیں کہ بعض ہم چوک بیان میں اکمولیٹ کران بند تھے وڑا علامہ چیزیں بھی تھے بلے چیئے پروسیجر
बार बार डॉक्टर ने ताई चीज़ा देगा, बार बार दो चीज़ तरह जोर देगा कि प्रोसीजर होती है पूरा विकने हम मुताबिक इंटरनेशनली दूमी के हंसते हैं कि कासक चट के हंसता है या कि हमें चीज शेख में अल्फाज बल्कि बार बार इस्तेमाल है हम सरकारी आलाकार मुगशाने बल्कि अल्फाज कासक चट हराबे नहीं सरकारी आलाकार के हंसा आहानी गप्पा मया आयत आ तरह पद्दर कड़गीगा आ तरह जानगीगा कि वादे तिब्राते गार बिते तिकरा के कहते चापलूसी गप्पा लगते कि मन तिब्राता दरकना तो परेशान भी तो बेसमझ के रोग बंद गए तो बेसमझ की दुश्मनी हम आके कहते तरह तुरसेन का लगते तो हिच मगज तो बच्चा गप करने ती बराता करते कुछ तराव कुछ आते इहो तरह जानगी ये ती नहीं ये ती दुश्मन है ये चीज तरह तरह बाकायदा कुछ गाते वो बहरहाल खामोश भी गए नहीं ओ 2004 दे लैब पता कदी कदी बंदा भी माँ के दग आपे करें या कदी संगति दग आपे करते मत जाना एको मनी गाना बल्कि बात संगति गुमा चो बितक खामोश करने को वास्ता हानि कुजाम तरीका तुरसेना के बितक कुजाम वड़ा हानि पोस्ट जनक बितक कुजाम वड़ा हानि भावता लेखक बितक ताकि खामोश भी गाप मकते भले कौल हुसैन का कया नहीं मनाज मुख्तारा का गाना है जितने उसे गप कने या शर न कने शर खामोश बेशर है गप कने शर वाजह तीरा वरे वाजह तीर वर्गी गुड़ खामोश पर चबे मामा खामोश पर बलूच भी तो खामोश में होता लट जा तारा खुशी तर चगल था तो अच्छी करिए खामोश में मेरे कम से कम इंचो मौका ना इंचो मर्दम चेनो है ना इंसानियत तो तर कम से कम दर्द भी कुकारे हो कम दर्द भी गा मेरा गाछ पे कुकारे कम दर्द भी गा तक देख मर्द में बेश कोते अब बात यहाँ मर्द में जिंदगी नहीं है मौत या के जात बोले ये चीज हम बहरहाल बगैर शनाबित देखिए हेच राह نیسته अन्यू पता फिरौन दौरत का तो जाने उदा कि फिरौन जोड़े को नि फिरौन के हस्ते आसिम मुनीर फिरौन के हस्ते आ खुदाम किरदगार करते आ खैर में देमा बलूच है असर नबी पचक बलूच बजक चके हमारा कब्जा बितक या हमें फिरौनी दौर सरा को सकाए ता खैर पाकिस्तानी मसले से हस्ते के बड़े पता भी आई है डोमिनो इफेक्ट में सरा कहे तो ये नहीं तो वादे ये फिरौनियत ये लाइसेंस के दायर भी और फिरौनियत लाइसेंस है डोमिनो इफेक्ट भी मैं सरा कहा थे ये चीज भी निमारा देवा चाह रही हम जोहद खामोशी अपना बीत माय कारची मादा सोशल मीडिया तो कम नेला मारा कम अज कम ये चीज हाईलाइट करने की है बहरहाल जायजान अगर तो गप्पे करे अगर देखिए संगति गप्पे कहाँ चीज बाबता हमें मिसिंग पर्सन का और खासकर डॉक्टर सभी है आके ये पॉइंट के रेज को तक ये खास कर या कि हमें ऑपरेशन है का क्या ये नाम आगे आई बापा तो जहरी नाम आगे जहरी तो ऑपरेशन भी गए मारा जाने लूटे को पर्चा का जहरी नाम आगे का है पर्चा जहरी नाम हमें वास्ता कर है ऑपरेशन से बाहर जाकर भी मतलब जहरी हमा एरिया है क्या उधर मीर नवाब सरदारानी बच्चे बिता होल्ड भी तक आ होल्ड खत्म भी तक नी सरकार तक पो मनी मर्दम खत्म भी गए आया मेरे के जिंदगी में सरकार वास्ता पाकिस्तान वास्ता ये जिंदगी मौत सवाल भी तक ई एरिया में दस्ता बरो बड़ा मंगार कबा हमें वास्ता ऑपरेशन करना है तो डॉक्टर सभी है या क्या लफ्ज मुनेला पूरा एक फलसफा है आ वादे के कैप्टिविटी किलिंग बाबू तक आप करते और आवारण नाम आगित आवारण नाम पर्चगित पर्च की एरिया है तो का आजाद है तो दुश्मन हम जो मजबूर है हम अर्धवा गित डायरेक्ट खुशी से चल जाता है पर्चा का आजाद की मानी बीत ना कर ना का बन के तुर से ये एरिया हंचो डेवलप बीता बलोच जोहत्तों का सही में वादे के डेथ स्क्वाड नाम आगे उड़ मकरान नाम आगे डॉक्टर साहब यार यक यक लफ्ज होती कुजाम जागा कुजाम मिसाला फिट कर गए आ तरह हाल देगा है कि दुश्मन कुजाम अंदाजा कुजाम एरिया या तीसरा कुजाम हरबा इस्तेमाल कर गए तो मनेला ये बाज इम्पोर्टेंस दारी थे डॉक्टर साहब वीडियो शे मर्दम गोश बिदारी यक यक अल्फाजिया होती जहना बना देनी कि कुजाम अंदाजा एक जकन गए हमारा हम सरपदी जीर गई और देमा ही शंकर गई खैर जायजन अगर तरगापी हंसते तो कुछ करिए मनेला संगत निगा पदा हमारे रिपीटेटिव बनते मैं उस मरी थी देखिए संगत एक बार जीर लूटी दे आर मोस्ट वेलकम सो ना कोड़ मार दो इस पैसा बंद का तो चूसे बच्चा के स्पीकर तरह बनता हुए जी पल गप हमेशा संगत दोस्तों को ता वो संगत बायदे यार वक्त हम गुड़ा गप बिजना करना बितना कि वसरे पैसा फायदा नहीं है हमारे एक मौजू है एक टॉपिक है तो कार है जैसे कि मर्ची टॉपिक है और ए उड़ी टॉपिक शारा के मर्दम सरपत भी में उड़ी नादानी मर्दम सरपत बना اما چوشالی سرپد نه هیچ چیزن تو که ما شته سرپد بینگو
حالات شت سرپد بینگو ما جو واقعہ بھی گئے ہاں شت سرپد بینگو بعض چیز ہستا کہ مردم سرپد بھی ارچ گپی منا زیرگی کا ما زورتا ہوتی کہ رہی کتا اور شمی مہربانی سنگتا. جی تے ہوں لکھ منت قربانہ وہ سنگتانی نندگے ہوں لکھ منت ہوتی گا پراسا قربانہ بلے مرچا ایسے کہ ایک طریقہ کاری مگندگا اوتی سنگتا براتا برل اسپیس ہر چیز کا اوتی مرضی والا ہوتے بلے ما انداز یعنی کہ 5 گھنٹہ 6 گھنٹہ میں چاریں بک کے یا کہ اسپیس ہے میں کو بلو چندرو ما یا کہ سنگت ہے برات اندرو کس کا سیدھا دشمن نہیں ما پدا ما ریا رو مطابقہ لازمی عمودہ نندے شاعری ہونا پسند بھی نہیں میں شاعران تو کا نندن کو مجبور رکھوا چا براتا بلے نیم مارا چشکن کی دائیں کم کے ارے کیا ہمارا اس پیسہ کی زندگی مسئلہ نہیں تھے اس پیسہ ہو رہا کہ جت کا اچھی بلے 6-5 گھنٹہ ایک وعدے ادھا بک کے ماں پہ اس طرح واسطہ شاید یا کروچے کے دروچے کے بلے مدی تک نا مدامی ہے بولا نیم مارا کم آستا آستا یہ ٹاپکن سر ہم گپ نہیں پچکا ادھا یہ ٹاپکن سر شاید گپ نہ بھی ہوتی موڑی ہوتی اندازی مجھا موڑا گپ کنا ہر ایک کی ہوتی ہے ماں کوشش کرنا منی ہمیں کے اسپیس کے بنتے ماں ہنچے اسپیس کے واقعی آکے مردمہ خور بکنت یک لنک کی جوڑ بکنت یہ انچین اسپیسی کے شی انچین سرحالی کیا یہ سرحال مردمہ یعنی واسطہ ایک لنک کی بھی درستانی واسطہ ہر یک مردمی امانے کہ یک دائرے یک سیمی وزیرے سیمی 360 دائرے ہر ایک تو دستا یہ بکن دومی جاگہ نہ لگی بلکہ رو اور بنتے تو ہما دائرہ باہر جوڑ میں ہما نیوکلیس کے ہستے یک مشین یہ پرو نیوٹرون چیشن الیکٹرون ہوتی نہیں ہوگا چکا ہے الیکٹرون میں سارا چکر گا تو ایسا نیوکلیس سے ٹاپک مرد بزیری سرحال بزیری کہ ہمارے کردارہ نیوکلیس کردارہ دا بکنا آئی کا شکر الیکٹرون بچکر رہا ہمیں چکمہ پروان استے برحال میں کوشش ہمشہ بھی دیکھئے سرحالی دین طرح ہمارا معلوم بھی مدو ہمیں مطابق کر رہا تو وہ اسپیس جانتا جنا سنگت معودہ ہم رہا دا ہم کھائیں دیکھے سنگتا ہم 10 بندی ایک ذات جانتا ہوئے یا کہ دیکھ رہا ہاتم جانے پدی کے دکھاتے ہیں ہاتم جان ویلکم تو دنشتے کو دیکھے بازی سنگت کے آستان در نندوں کا آہم خیر آباز حقیقتا از گٹا ہم گراؤنڈ تو کا واہن کارا بھی مگندگا ہے واقعی جو سطح کر سکتے مرچے کا آوازیں بڑزچ پیدا گئے یا ہمیں سنگت آئی کہ ماہو جانے پاکستان ایک وشانی فرق کشن پاکستان ایک قول چلانے کے دیش ہے یا کنٹری ہے بولے آزار دے گا دم بارت بولے مرچی میں بچارا سمی کے ہستے مزہ کا رو یا چاکلیٹی بہا کا چاکلیٹ آگا ڈالر یا بہا کا 5 ڈالر بازا یہ نیمہ 15 میں ہڑتالا بازا میں ریلا سوار بیتے کہ 5 ڈالر بہا تو کو $2 ماں میں ریل ٹکٹ کر تو رو تو ہم ہڑتالا ہو بیتے کو وہ تجھے واس داتے نہ کہ مری دیا نہ کہ توی دے نہ کہ سرکار دا بولے سرکار کے ہستے وعدے ہوتی ما فیک ڈیلیگیشن کا راہ دات ہم ملین خرچ کہاں سرا پاکستان کے ہستے ہیں ملین خرچ کر گئے بلے ناکارہ چیا بھی گا آئی ہمیں سبب بھی کہ آئی ہن تو کا انٹینشن نیست ہن قوم چن تو کا چے وشتے اما وہ اما حقیقت نیست حقیقت چ ڈن ہزاروں واسطہ کار آئے آہن تو کا جذبہ نیست جذبہ واسطہ کارنا تو چیو شہ نمین مجید کہتے پوتی آئی جذبہ ہے کہ میں پاکستان بچا رہے نہ آئی جذبہ ہے کہ میں سوئٹزرلینڈ ہرا دے گئے کم کم نیت پر مینا مجید نام گے تو گڑا گڑا گپ تے گڑا بھی تا ادا چی اچھا مینا مجید ایسا مثال ہے مطلب مینا مجید دگرے نے درآمد دے سیاد وار سا کال سے کا ہر چاگے برو بلو چکی دوں سیاد وار سے ترما لہنگاٹ نام وغیرہ سا مینا مجید وغیرہ سر یا کہ زبیدہ وغیرہ شر وتی کا ہمیں واسطہ مشن نام وغیرہ بلے مگوشک مقصد ہے کہ یہ سرکار کے شان سر زار خرچ کا یہ پاکستان دل دادا نہ بلے مرچے اگم میں براتے روتے اودا کے کاروائی کنتے
بزگ وتی خرچہ روتے پمشکا کامیاب بھی جی حاتم جان تو مائک سرائے سلامت بات قربانہ مائک تیے حاتم جان منی آواز تھی کرا پیدا کے اگر پیدا کرنے زائد کم کہ آواز ابدیم آواز داتا حاتم جی حاتم جان دیکھ رہا یہ آواز پیدا کی پل منیالا کم کی یورپا سردی وجہ فائبر لنک برف لگتا ہے نا ڈسکنیکٹ یورپ تو کما حاتم جان ماں کوشش کو طرح گپ پرمائیں بلے شکتی نیٹ سام برادری کرگا نہیں مردانہ تو سفری تو کا ہے جاگیا نشتگے برل پدا محترے کچھ تو راہ دیں شما یا کہ امریکہ سمی جانے یہ بھی نبی یا کہ شما یورپا شما نبی برل تو پدا میں اکثر آتی ہے منی حالا ترا ویلکم کرا منتور die آواز پیدا ہے مجھے اذا من زنا network مسئلہ ہے یا دیگه چی مسئله ساری شمار چی گوش کرتے من نیش کتے من اسپیکرت که من پدا چاره سپیس ران کنگانی من در کبتا من زنا چی مسئله یا منی تویتر بری بری چی ہم لوٹی گر کی اپڈیٹ لوٹی ما پیال مبدل اندہ کان چارنی تو مزنی سرحالی اجا کتے که تو گپاتے ما بری گوشدار گیا تھا بری دیگنی بھی گیا تھا ہمیں مسنگ پرسن ڈاکومنٹیشن ہمیں کارانی حوالہ ہو یہ درستانی کلیکٹیو ایفرٹ یہ کلیکٹیو ذمہ داری راج ذمہ داری پدا من کلام میں کرتنی یازدہ ہو چیزیں بھی بلکہ 12 بج 20 نومبر ہم شہیدانی روچے یہ روچا ہر روچ کے غلامی قومی یا روچ نو کے روچی نو کے جہد نو کے جذبہ گم آباد شروع بکن تو وتی کارم بہتر کنگے جد جہد بکن کار ہم چکے جلدی تر شرط تربان شرط وڑیا ما زوال یہ نیمگا برتگے آئی تو کا چنچو مسئلہ جیڑا کریٹ بتا ایک بلاہیں آئل شان کارن تے ادا پروشن تے یک چکری آسی لگے چنچو مزدور امودا مرت او ایٹو من کنا اصل خانی شپنگے وزیرہ منگلت مبام یہ درستین چیز ہر کسی کہ مثال اگر ڈائریکٹ پولیٹکس کو ہمیں چیزیں سرکار کت کان کہ یہ انٹرسٹ ہستے اسکولن سر کت کان تمام مرد ہم کار دیما ببار تو گن دل و ست کا بلوچی بھی کنتے من کھیلن بعض ان چیزیں وقت حل بیتے او فی الحال گپمشا سلامت بات ہے حاتم جان تو یک نیمگیا کے اشارہ کنگا کہ کار سیاست کا نظام یہ کار اصلا سیاست جند ہم ما سیاست سرپد ربطی ما سیاست کے نعرہ نام زنا واقعی ماں ہمیں واٹ سرپد شروعات تک بنیاد آگے مارا جاتے کہ زندہ باد مرد آباد سیاست ہمیشہ یا کہ وہاں ابھی پہلا پارٹیاں چسکو تک پہلا پارٹیاں چسکو تک روچ مارچ کا تک بیماری موجود ہے ماں ہمیشہ سیاست سرپد دی حالانکہ اصل سیاست کے ہمیشہ کہ تو ہوتی قومتوں کا کجام وڑا کردہ دے ماں برے تو انچو کچھ کہ کسانے ایک روڑی بابتا کا مخلص بھی ہنی بچا بی وائی سی کہتے بی وائی سی چھی واسطہ مردم آئی دم بایا بی وائی سی کا اپنو کے نا بی وائی سی ہما کا پکڑ گیا کہ مردم نیشنل پارٹی کو تکا ہما کا پکڑ گیا کہ اکثر منگل پارٹی کا ہمیں کا پکڑتے ہما کا پکڑ گیا کہ بتکا کہتے مسلم لیگ بھی ہمیں پکڑتے ہما کا پکڑ گیا دیکھیں نوکے کا پکڑ گیا نہیں بھلے مردم چھی واسطہ آئی دم بایا مخلص تھی مخلصی طرح پیشداری قومتوں کا کدام حدہ تک یہ امرا ہے ہمیں وڑا گیا ایک مرد میں مخلص بھی صرف اور صرف ہمیں روٹے کا تو نام گت ہنی ہمیں صرف ہچ مکا سیاست تو ہمیں چیزیں نام ہے نا وہاں پہ سر گوڑا سار سمجھتا آپ ازک برو صرف ہمیں کونٹانی ہے یا کہ چیف شنتے چھمانے یا کہ بارڈر ایریاز کے آستا ہمان تو کو مشکلات ہائی لائٹ بکن دنیا تو کا ممبئی میں سے آستا نا ماں دیکھیے شہزاد آباد مرد کر گا نا ماں گھس گا مارتا چو میرے گا ماں نہیں غلطی ہے کچھ کا مردمان غلطی ہے پرچہ چوش کر گا یا کہ سرکار غلطی ہے چوشے مردمان غلطی ہے چوشے یہ روڈ کے آستے چی وسا قاتل روڈ یہ روڈان سرا کھار بکا
ہر ایک بعض مردم سے کار نہیں کنگا ما یار ما سیاست اوکے سیاست میں ملک تو کا مسئلہ ایسے کرنا واسطہ کہ تو گھپٹی کرے اسی سیاست یعنی ہمیں ملا ہے بچہ کہتے ہیں ممبر سرا ککار کا اسرائیل مرد آباد یا کہ مجھے مرد وعدے کہ تو بلوچ بابتا بابا یہ روڈ بابتا تو گپ کا یہ مردم میں رگایا کچھ میں سیاست رکھنا اڑے طرح 16 مجھے تو انہیں ممبرہ سوار تھے میں پہل کرنے گا استعمال کو وہ تو ممبر سرا نستے تھے تو ککار کو اسرائیل مرد آباد امریکہ مرد آباد تو یہ نعرہ جات ممبرہ شیئر کا ہے ڈائریکٹ تو پتا کہ بابا مانا سیاست سو سیاست مکا یہ مردم کے کنٹانیوں میں رگایا مرچ موٹر سائیکل میں گندگا چھتو سوت کے چکل دات کا ماں گندگا کہ ہمیں روڈ ہے چھتو خاتلے روڈ ہے دیکھے ہچ مکا تو اس طرف ہمیں چیز طرح کار بکا کہ بابا ایک ڈرائیور کے ہستے بابا ڈرائیورہ چوشی ہما مالکان کے ہستا بسے سرکار نامہ مگر تو شما کار کرنا نا تو مخلص کے میں قوم پتتی ہم رائے بھی تو ہمیں بس مالکان بغیر سرکار ہمراہ بھی حقیقت تروش ہے ترنگ کار نہیں مخلص میں سرکار امرا بھی وہ سرکار مت امرا بالکل اڑے فوج ہے تو امرا بھی فوج مت امرا میں الفاظ استعمال ہے بتکل آتے مردوانی واسطے گران کپت ہے بولے سیاست نام ہمشہ تو اگر مخلصی پیش دار فوج بیا بغیر بس مالکا کہ یہ ڈرائیور آتا نا لائسن استے یہ ڈہار ہوگے 400 اسے یک سائڈ بیار کشاں تھے مواب مکپا یا کہ 4 دپا تھے اسے چھل 5 مردم کو اسے زندگی دستا ہے ہمیں مالکا تو بغیر پرچہ کی داستہ ڈرائیور فوج گوشہ اگر بڑے بگا ہودا ماں فوج مت خلافہ نہ سرکار مت خلافہ نہ یہ وزیر مت خلافہ نہ ماں خلاف تو اگر مخلص میں بھائی ایک آرا ہم بکنے کم از کم ایک آرا تو اگر مخلص سرا بکنے نا گوڑا تو ایشان داشت کرے گا کہ واساں کے روٹ کے ہستے تو آئیے داشت کرے کہ ادا چوشین ڈرائیور کم از کم ماوانتے کہ تو راہ ہوگا تو کہ دے یا کہ 400 پور کرنا یا کہ بیار دستہ کاش گا پوسٹر 4-5 مردوں گونتے یہ کسانی کاریوں میں مثال دے گا الفاظ نہیں استعمال بتکا منی چک شادے لاتے مردم گران بے بات کہ گھسگا یار فوج امرا بی یا کہ گھسگا کہ تو سرکار امرا بھی کارا بگا ماں سیاست ہما طریقہ کار ہے اس میں سیاست تو گراؤنڈ لیول کبے ادا گراؤنڈ تو کبے ادا کے طرح سرکار ہے چوڑا نہیں لیتے طرح فوج ہے چوڑا نہیں لیتے قابضی مردوں وہ فوج کے ہستے قابضی سرکار کے ہستے قابضی ملک کے ہستے طرح سیاست کا مال اٹھے پولیٹکس کے گوشے نہیں کہیے کہ زندہ آباد مرد آباد یا کہ آزادی ہے کے طرح نہیں لیتے کرتے کرا دیکھے بازی طریقہ کار ہستا کہ تو ادا ہوتی کارم پیش داشت کریں بھلے مصیبت ہم سے تو ماں سیاست صرف اور صرف ہم یقین چیز سمجھتا ہے کہ نہ زندہ آباد مرد آباد کنگی گئے سیاست ہمیشہ گراؤنڈ تو کو پرچہ اپا نہ کرے کدی کدی میں گندے دستے میں اسپیشل تو کو مردم کہاں تھے جو ولی جان مثلا ولی کمشہ کرا برات ہے سگت دم سشی یار تو شما ڈننا نستے یار گپا کنے دا آئے گپا بکنے شار ولی جان تو گپا مکان پرواہ نستے مطلب نہ کچھ ماں گپا کنے ماں ڈننا نستے ماں اوپن ہے مارا کا مچے کت نہ کنا مارا کسی ترستے ہستے بلی تر مارا کون پوسٹ لکھا تم چین لکھا تمہیں نام آ جاتے ہیں مسئلہ نہیں بل تو ملک تو کا ہے کم از کم تو دیکھیے اگر ہچی ہم کو تو نہ کریں کم از کم بھی تو ایک رائٹر یہ تو کہ ایڈیٹر ان چیف یہ تو کم از کم دیکھے تو ہمیں کنٹانی بابتا تو پورے اسٹوری بریک اپ خود کریں اگر مسلسل میں رکھے تو ہمیں روڑا نہیں وابطہ ہے کہ اسٹوری بریک اپ خود کریں پورے اگر مسلسل طریقے ایشیا وہ میں لکھے ایشیا اگر نہ رکھے ایشیا کے باوجود تو دیکھے اسکول آن کا ٹیچرس کے ابسینٹ آنے کے خود کریں ادھر کار ہے نا تو میں زندہ باد مرد آباد رکھا ماں کے گپا کر گئے ڈالنا وعدے کی بی وائی سی نامہ کریں کہ سرکار نامہ کریں یا کہ میں سرمچارن نامہ کریں یا کہ بی این میں بی ایس او نامہ کریں کہ ہارڈ لائنرز بھی تک کہ سرکار اشن طرح پابندی جتا مارا اشن کے مارا نترو سکھ پڑتا ڈالنا نستے میں رہا تر سے جاگا نہیں نستے بھلے تاؤ کچھ گراؤنڈ تو ولی مثال ہی دے گا ولی مزیر ہے ولی دم مثال ہی دے گا ہمیں واسطہ کہ گراؤنڈ تو نا کہ ماں آپ کہنے ڈارے گوشی کہ ماں شما ڈننا نہیں کوڑا شارے بہت ملک تو کا ادھک کار رستہ ارا تو آ کارا کن گائے تو ہما کارا کا پروان اس یہ چیزیں تو بنا گوش گا کہ بھائی ایجے تو ڈرنا نہیں آپ پکڑ گئے تو ہمیں واسا ڈرنا نہیں گپ پکڑ گئے تو بالکل ت گپ وغیرہ ت گپ 100% راستے میں ملک تو کا بیان بتک اڑا گپ کو تو پکڑا بھلے تو ملک تو کا ہما کار موجود ہے ہما کار کرنی ہے تو آیا کر گئے تی بازار تی لوگ کشا نستا کہ منشیات پروش منشیات باہ کر گئے اوکے تو آئیے خلاف ہم سے کچھ کریں بہت منا کارنے سے تو منشیات باہ کریں من لوگ دفعہ مکر دیکھا پروانی برو بازار آکونڈا باہ کا تری
من لوگ 4 لوگ پوسٹ پر بہا بکا من لوگ بہا مکا ایگا پکا مسکن پت کرے تو نہ کچھ بازار سے ذرا تو نہ کچھ ولکا سے ذرا تو نہ کچھ ہیروین بھی بہا مکن ایگا پب مکن ہے کم از کم من لوگ کا شاط ایسے دیوا لے گا ادا بہا مکن من ہمیں اعتراض ہے ایگا پا کم از کم تو کر گئے ولی جان موسٹ ویلکم مت نامہ ہمیشہ گر گا کہ پرچا کہ تو ہونی براتے مزانا کہ تو سگ گئے گپ میں مثال تر دے گا دے تو یہ نہیں کہ من ٹارگیٹ تو آتم جان تو گپ کو تو واقعی ماں سیاست کا وہ رد سرپد بھی تھی سیاست بعض طریقہ کار ہستا پڑھتا نا ولی تو اسپیکر سر آئے یا کہ لسنر آئے منی ہمشہ ہاتم بھی پیسرا ہم سے نا اسپیکر آئے لسنر پیش داشت تھی طرح بھی لسنر پیش دار گئے میں کا بند کرنا چاہتا تو لسنر آئے گا اسپیکر آئے جی من نظان یار من تو اسپیکر ہوں من خیال ہاؤ تو گپا لگے نہیں من کر رہا اسپیکر ظاہر بھی تھے جی ہوتی گپا میں کہا ہے جی یار مت سے گپ بھی کنی یار تو من بگوش تو جو اسن گپڑی گپ گوش گئے تئی کیا ہے جو اسن دنے مردوں میں کار کود نہ کنا کود کنن تین لکھ کے شنگرانے کارے ہونا ہے نا گر تو ڈنڈا نشت گیا مود بھی لکھ کود کنا نا تو مسئلہ یہ شن مسئلہ بعض ان مسئلہ تو وتی صاحب جو اسن چار گئے نا بھلے گپ پشن کے فار ایگزامپل اگر یہ مسئلہ میں بلکیں تئی کلن جو استن دشان کے چاپ کنتے وینا کو دگے وڑین جو استن تشانی کوتی ایک ایڈیٹوریل پالیسی استیں تو مطلب بشن کی تو ایک بلائیں وتی ایک تحریکی چلانے کا ہے لیکن تئی کرا جو استن ایک پلیٹ فارم بھی نہیں استے نا نیوز پلیٹ فارم ہے کہ باؤد تو جو سندھ ہوتی چیز آنا جو سندھ چھارے مڑی ایئر خود بگنے یہی ایک بلائی مسئلہ ہے نا پیچھے دنیا یہ جو میکنزم جوڑ کو تھا نا اسپیشلی یہ میکنزم جوڑ کرنے کے مقصد اشن کے آر ہوتی ایجنڈا سیٹ کرنے کی ہے نا ہوتی پرائرٹی سر چیزیں نکارے گی ہم واسطہ جو سندھ آرہ بی بی سی بنائیں تھا ہمیں واسطہ جو سندھ آرہ CNN بنائیں تھا نیو یارک ٹائمز بنائیں تھا ٹھیک ہے نا گپڑی پیسہ خرچ ہو گئے ایشن سر انو بھی ایشن رننگ ایکسپینسو وغیرہ استا ودی کہ بی بی سی رپورٹر موو کا جا گیا نا یہ CNN رپورٹرز مووز کا یہ گاڑی تو کتر آئی انچ پیسہ گوں کہ پیسہ جو سن تائی بلکہ ماں یہ جو سن تائی خرچہ نہ با تائی کرنا با ایر نہ بن تبھی اسٹینڈ بائی یار گونن کو جام بیٹے میں یہ ضرورت بھی آئیں یوٹیلائز کا ادارہ بقد آئی پرمٹ کو تھا تو یہ پیسہ کجا چکائے گا کسی تو دے گا تیار ہے نا نوگا پشن کے تو گشے کہ یار منی ایجنڈا منی صاحب سیٹ بابا لیکن منی کے اما جو چیز استن تا منی کے رہنے استا نا مسئلہ گپ بشن کے دوستان ساری میں مردم کائن اما کے پاکستانی آرگنائزیشن ای بلیم کنا کہ جو سندھ میں کارن کہ فار ایگزامپل آپشن جوڈیشری ڈیلیور کرنے کا جسٹس میں واسطہ ٹھیک ہے آگوشن کہ یار پاکستانی پریس جو سے میں واسا آواز کرنے کا نہیں آگوشن پاکستان سول سوسائٹی سندھ عام میں جو سندھ فیورہ جلسہ جلوس نہ کن کہ ہم میں فیورہ کا اپنا جانا بھائی تو زانے یا تئی نہیں تو غیر گلہ چیئے کرنے کا ہے نا نو اسی سولوشن چاہیے اسی سولوشن ایشن کے تو وتی ایک سول سوسائٹی جوڑ بھی کرنا بلے تئی سول سوسائٹی تو پدی بھی جوڑ بوت کو نکن پر سکے تئی سوسائٹی ان لارج جو اسن یک چی بودا کرپٹ بودا مثلا کراچی از مور دین 2 کروڑ پاپولیشن ہے چلو تو 1.5 کروڑ بکوش منترا اگر میں باعث نہ ہونا کراچی اچھا گیشتر کرفٹ تربت ہے تربت از تقریباً 4 لاکھ پاپولیشن ہے 4 لاکھ چلو میں اشارہ 4 لاکھ گھس گاؤں بلکہ پتہ نہیں میں غلط ہوں راست ہوں کم بھی لیکن زیادہ نہیں بھی 4 لاکھ کا یار 4 لاکھ والا سوسائٹی اور تقریباً 2 کروڑ نزدیک کی سوسائٹی کا چاہیے گیشتر کرپٹ ہیں اور مطلب اشن کو تو آؤ یک ڈیپٹی کمشنر دفتر برو تربت تو کا تو وداؤٹ پیسہ ہوتی کارا خود نہ کرنے تربت کچہری تو کو پتر کے واسطے طرح کہ ہمیں پولیس والے استا تھا آپ بھی طرح ٹیکنیکلی اسی اگر طرح چاری تو ویل کاٹڈ جو کاٹن طرح گورائن طرح اسی بھائی
صاحب مرچی تو کے منارا جو سن تمن 4 بچکا شن چائے جو سن زارنا تو آرے دے بھائی 4 کپ چائے کے ٹھیک ہے نا مطلب سسٹمیٹکلی طرح ذرا کشے تو اگر غریبی ہے تر ہمارے صاحب جو سن تئی سب دیش ذرا کشی واپس کے تو ریڈر برانچ روے ریڈر برانچ پتا ترکار یسن آئی وتی جو سن ایک ٹیکنیکل طریقہ سیم تو جو سن تحصیلدار دفتر روے ڈنا ایک گاڑی اس اسی صاحب تو مرچی رہو گئے مطلب تئی سوسائٹی انچو اٹلا انچو کرپٹ بوتا ایک ہے کرتا اسی تو بلیما بھی پاکستان ہے اسی بلیما بھی تو پنجابی ہے کہ یار جو منی سوسائٹی جو سن بھائی تئی تئی جن دے سوسائٹی پر پروگریس کرنے بیکاز کہ تئی اما کے جو انٹیلنشیا سن تئی انسٹیٹیوشنز سن تا ٹوٹلی مطلب انسٹیٹیوشنز مطلب تئی پولیٹیکل انسٹیٹیوشنز استانا آ جی کنگان آ کار کنگان تا آوڑ گروم کنگان کے آن جو سن ضرورت ہے تو نیشنلزم نہ رہا تو جانے لیکن نا لیکن مطلب اشن کے تو نیشنلزم اما کے جو چیز کی طرح ڈیلیور کرنے گیا آئی سرا تو چنچو قد تک جو سن کائے فال کرنے گئے نئے نا تو ای لتن چیزیں نا اما کچھ کہ یار ما انٹرنیشنل ڈپلومیسی کا نا بائی تئی لوکل ڈپلومیسی چاہیے فار ایگزامپل ادھر سنگت کائن جو سن بلائیں جو سن نارا جانا آگشن کے یار انچی میں بلائیں ٹرلنگ پاپولیشن میں جو سن لینڈ ماس ہے ای شہر جو ما ڈیرا غازی کان پتن راجن پورا شروع کرنا واپس برنتے بندر عباسا امود سرکرن تے آ شہر پتہ نہیں علمندہ چکارن تے ای شہر بارے کجا جو سن ختم کرنا شہر انچو نارا جنوں کا یہ شیم میں زمین ہے بل ان ریالٹی ایشن کہ جو سن تربت تو کا یا گونڈ کو جو سن یونین کونسل ہے آئے تو کبھی تو ریٹ نہیں سے ٹھیک ہے آئے تو بھی سنبھالت خود نہ کرنے گئے اور کلیم کرنے گئے پتہ نہیں جو سن 300 لاکھ جو سن اسکوائر مائلز جو سن تو کلیم کرنے گئے کہ جو سن بلوس یہ وڑے نبی نا تو جو سن چیزاں نا طرح جو سن کما بس شہر کا نہیں یار انچو ایک مردمہ یک شما یک آرگنائزیشن آتم جان کو شگائے نا ڈاکومنٹیشنز نا چلو ٹھیک ہے نا ڈاکومنٹیشنز کنے گی مطلب اس کے ڈاکومنٹیشنز تو چھوں کنے بچا ڈاکومنٹیشن واسطہ اولی جو سی نا یک دیگر ٹرمز یسن آر استعمال بھی آر اوشن کہ بھئی جرنلزم از دا فرسٹ ڈرافٹ آف ہسٹری جو ہمارے لکھک بھی ہے نا تو مرچی کا جو سن 50 سال بعد تئی جو ہسٹری دوبارہ لکھک بھی تئی کرا جو سن دما ارکائی بسن تا کجا پیدا کن آر پریس لے کے گئے نا آر جو سن ڈرافٹ کرنے گئے رف ڈرافٹ ہو گئے دوبارہ جو سن مورخ آئی جو سن ری ڈرافٹ کا لیکن اس کے ادھر تئی کر کجام پلیٹ فارم اسن کے تو جو سن نیوز آر گیدر کرنے گئے تو ما انفارمیشن آر گیدر کرنے گئے تئی کرے کہ جو سن کما انفارمیشن ہے جن گیدر نہ بو گئے بھائی درستان ساری طرح یہ سمجھک بوگ لوٹی تئی پورا ہی پولیٹیکل فورس آئی سمجھک لوٹی کہ جو انفارمیشن تو گیدر کنے آر تو چھون ڈرافٹ کنے دیٹس میٹر آر تو جو سن دنیا تو کو سرکولیٹ کرنے گئے آ جو سن میٹر کرنا رادہ دنیشن کے اگر آئیرا جنگ نیوز یا کہ جو چوشن وٹ ایور جو ہمیں پریس سن پاکستانی واپس کے آئیے نیوز ہیڈ کوارٹر ضرور ہوتے ہیں آر دوبارہ ہوتی فریم اور انگلک ہوتی صاحب بننا تئی یا دردہ نوا چاہے آپ بیشک ٹریول بھی کہاں واشنگٹن ڈی سی ابر ہوتے ہیں یا کہ نیو یارک ابر ہوتے ہیں بھائی ترارا رادر دن ہوتی ٹائمز ویسٹ کرنے گی کہ یہ جو یورپینز جو ہمیں جو شنتی بروکن چیئرز پتہ نہیں اسکوائرز ادا جو برلن وغیرہ تو ایٹ لیسٹ وہ سے آرگنائز بکا تو اگر کلیم کرنے نیشنلزم ہے تو اگر واقعی قومی دوستی استن تو ایک اسائنمنٹ ڈسک کے جوڑ بکا تو وہ سے 2 نمبر جوڑ بکا یہ بادی مدد جانگی نہیں بلے خیر 2 نمبرز ہوتی وہ سے جوڑ بکا 2 نمبرز مطلب انچی نمبر بکا کہ تئی جو سن آنی کسٹڈی دے کر بھی تو آن تئی مردم بزانن کہ ادا ما فون کرنے گائیں ای جو سن میں آرگنائزیشن ہے اور بے شک تو جو سن واٹس ایپ پہ پلیٹ فارم بزور یہ تو شنگران جو سن پبلک پالیسی بلانچ افٹر نے آسانی نہیں لیکن ایشین کے ہمیں مردمان رنگ سی یہ چیز بھی اگر سمجھا نہیں آیا اور پتہ جو سن تما شم بلیم کنن کے فلانی یو جنشتہ جو چوشن تے پتہ نہیں جا لگی ہے بارڈر سرا مسئلہ سن دائرے پر چالائٹ نگا بھائی جا لگی یہ مسئلہ جو سن تئی چوشن تے اما جو میکنزم سے فار ایگزامپل مانو نا منی ایشن کے منی یک سنگت یسن منی کلاس فیل ہوئے
ठीक है ना मतलब अम्मा बोर्डिंग स्कूल है कि तो बता मबूतकन फिलहाल आप हो जाए तो का तो कधी कधी म्हणे आला दिसता आरा जो असन फोन करता एक दिगे कुती एक संगति या कि यार ईशियर जो असन टोकन भी दे ठीक है तो मंगशियर में टोकन दिया है तो मंजूर है को मसले नहीं तो उसी टोकन तरीका छीन टोकर डिप्टी कमिश्नर के राइंद आर फोन को था मना गुशगाइंद कि यार हम लोग टोकन देते हैं उन लोगों के लिए जो हमारे लिए काम करते हैं माँ वो संगत आरा फोन को था मुंशी शरबत्ती बनाने वो पुछता रहे बता माने का टोकन आरा नो इशंके मतलब इशंके एक टोटल एक मैकेनिज्म है 60 जो असन टोकन परसेंट आई तो 600 टोकन परसेंट डिप्टी कमिश्नर को नहीं आय तो केस्टर जो असन इशाना दातकन तमाम मर्दन वसग इशानी जो असन चियंता पैरोले तो कांत नु वशिंग के 200 टोकन जो असन तकरीबन जो एमपी असन आवाज कर रहा गोना नु ये एक पॉलिटिक्स है ई शिवासेशन के तो अगर अप्रोच करने ये कर रहा ठीक है तो भाई मरची फायदा दे तरह अगर ई शर देगा तरह पुश्ता जो असन चार कार भी गिरे का ना तो आई होती एक सेटअप मैकेनिज्म को था तो इसके खिलाफ जो असन आमनर छो किल्ली कि मंबरून जाले गया और आउद बिनिन दिन और आउदा जो असन देख बाबा चीशन होती असाइनमेंट अब जोरे और आउदा डेटा कलेक्ट बकनी और ईशन बिहारी पत्र चाप बिकनी तई केला जो असन ये आसान है कारी भाई आइए जो उसमें टोटल सर्कल है सर्कल है तो के इन्वॉल्व में आइए जो उसकी मैकेनिज्म वत बनाइन था रोंगरा तो आर चीज जरूरत है कि जालगी ये पचकुता या ये चीज जरूरत है कि ये जो से अब्दुई पचकुरता डायरेक्टली जो सिंह कप कपारे पचबिका डायरेक्टली जो सिंह तई अवदा सरावाने बॉर्डर पचबिका तई दो बिस्ट पंजा ग्वादर पचबिका टेक्निकली ऑफिशियली ना तफ्ताना से जो सिंह तमी तेलर जो सिंह डायरेक्टली बिहारी ई जो जोड़ को तगन चेर्रा ये बेसिकली कारशन के वती फायदे के चार गए ना ठीक आयु फायदे की शिंग हमारे तो आपको 10 साल लगे यार तई 10 साल लग गए यार तुमने टेम्पो और अप्रोच कम हो देर बाद पता कब जनी मुड़ा आप वरी ना मनी 10 साल चल लाखों कम के मोबाइल 10 साल लग गए मसला नहीं को बना तो एक अपा खैर कनगा है गमचा गप दुरुस्ता नहीं अक्की वाला रोगा गप हमेशा के मैं अमा कार दुरुस्त कनगा है और कोतग ये नहीं ना कोतग ग्वास्तेगा हम कोतग हन्नी हम कनगा है बोले हन्नी के ना ग्वास्तेगा फार कम होशी बित का ग्वास्तेगा पेस कमो कुकार याके कुर्बानी बित का मरना कुछ हमा ज्यादा बित तक मुझे बित तक भले प्रोसीजर के तरीके कार के आस्ते आ सरपदी है कमो मुनियाला मर्चिगे ने गेस्टरे अन्य किताब वलीद के काय मुल्क तो का नंदे योड़ी मसलन गप्पा करे इट मीन्स के तरह ये सरपदी हंसते हम प्रोसीजर के हंसते ये तो शर्री सला सरपदे को माँ आवाज़ें चेस्ट करा और माँ कुछ हम बुनियाद चेस्ट भी करा कुछ हम बेसजन सर चेस्ट भी कराने पर्चे का हाथम करवाते हैं उदा ब्रोकन चेयर कशा उसी कुकार वाई करते हैं आई दस्ता है पेपर ही बिते हमें पेपर जरिया होती मुझे ना कार्रवाई करते दाते करते मर्ची अगर देखा के रोते उदा न्यूयॉर्क देमा एनबी उस्तुतेमा ಯುನೈಟೆಡ್ ನೇಷನ್ ದೇಮ ಆಕವಾದ ಎಂಪಿ ಗುಮ ಗಪ್ಕಂತೆ आई गुमा फैक्ट्स एंड फिगर मौजूद अंते पेसरिए जोहद तो का ओके कुकार वाही बीत तक मुझे बीत तक भले ये प्रोसीजर तरीका के हस्ता ये नबी तक नबी के बराबर बीत तक मतलब से नबी तक बल्कि नबी एक बराबर बीत तक वहाँ हम आप पिसर के ना पाटपुल बकने चुकता कुछ कहा है कि न्यूज़ एंड बाबता तारीखदार लेखनते और हमा तारीखदार मुताबिक हन नज़ारा बेचारे को हस्तेगा और हमारा ये चीज़ जाहिर बनते कि मर्चिगा और दिमाग को हस्तेगा कसानी फ़र्क हास जो बात फ़र्क है भले एक प्लस पॉइंट है कि अन्य के नौके दौरा हस्ते में कर रहा जी हाँ तुम दस से Mentor, como valitsani ka pansramu ka option paramusura ijazat kana achuk valitsani ma sarpadi amul kanishta ude masla jida hastam baza uda mechanism intu ka pitra guti gappe aragu waye sarkana waye publish kana ki balan challenge especially michuku wat gozane uda i machi tangter buane
مواليدي gappa sarpad bama ya hech walindige chini bale pada आप BBC مثال दिया गया है CNN में हम पाकिस्तान आरास कुता उदा हम बलूचे एवढी चीज़ी आर्टिकली चाप बोगा नहीं है नेल थी चाप कनेगा ओ द न्यूज़ बुता नुशी किशानी सराव चुनी बलाई उम्मीदी हम नेस्तीम बल बलूचे होती मीडिया आउटलेट हस्तन तो आउती बड़ा होती जागा वड़ी नोडिया कार कनेगा बाकी रिपोर्टिंग डॉक्यूमेंटेशन तो गप्पा थे के मर्दम कुजा विकनती न्यूज़ सोर्स कुजा के चून के थी न्यूज़ सोर्स में हमें बलूचनी सोर्स मना एक इलाके किराबते का कि भाई ये बड़ी बड़बुत्ता माशी रिपोर्ट जोड़ कना शशिंग कना ये तई दीमा गुजी दिगे चार संगते दीमा गुजी वही हमें वड़ा एक रिपोर्ट ही शक्ल के थे जोड़ भी नू माओ बलाहीगा जहामी जत नखने बला में कसान कसानी वती कद्दे कारा वती कंट्रीब्यूशन दात खुद कने ओ बायदन bedeni o बाकी के तो वशगाते कि मीडिया एक डिस्क की भी कि मर्दम राबिता कांटेक्ट कुत बिकना मादरो अवेलेबल नहीं मामले कारण तो गूनिंगू 24 आवर्स सोशल मीडिया नश्ते के मारा जग वर्ष को जाके राबिता कना बुत्ता मा जवाब दाते गा अनि माले वाल को था ओ नंबर समझता ओ ईमेल समझता छोड़ी के एक राबतकारी चीज़ी की बुत्ता वस्तिन लोटन थी माजरे वो चीज़ बुआ गाएं वो मनी खेला निकाब हमेशा ताकि सलामत बात है और शुरू मेहनत वारा Johannes šume kaputra na yakshare interaction bege da brat walida se kaputran ko ze nishandi ko خاصر grass root level corruption hawala sara manara ما एक चीज़ गिंदा अमा मर्दुम के चीज़ाना सरपदा चीज़ानी बाबता सरपदा और ये भी जानो के चे पे माई चीज़ इंजेक्ट कनेक्ट बित्तेगा और चूं इंजेक्ट बेगा ये कामे बित्तेगा वजूवाता भी जाना संगत खाली भी समी चीज़ें निशान दे खाली कना और एक जगह मनसब ये निश्तेगा वो खाली निशान दे कना ये मनसब ये खातरा कदी नहीं कि निशान दे बिका अय दुनिया दे में पद्दर कने ये मनसब ये असल जा गए वलिजन मा मजने से मा या मनी मर्दम बित्तगा मा टीम बित्तगा तवारता मा नौशों के पास दलेरे मर्दम बित्तगा मा भी गोश पोसे इंसान बित्तगे यार और गोश पोसे इंसान करा एक मजने से लवाज मात चीज न बित्तगा भले कम से कम ती ग्राउंड तक के चीजें बे गया आई निशान दे के कराची भी तुरबत भी ये निशान दी करें खाली काफी न बिगो इदा स्पेस ताया चीज ता वती इदारे ना चेके मायदा स्पेस गप्पा बिकने ये रिकॉर्ड इस 12 पे बना बना तो अमा जगह निश्च के आयरा तो यूटिलाइज अगर कने और देम अब कहते को आई एडिशंस बा ये रिकॉर्ड बाज़ मुख्तलिफ जगह हिस्सा बना उदय सही मानता मर्दुमानी दुनिया ऐसे इदारा दे मकाया चेके मैं फैब्रिक मैं सोशल फैब्रिक तहा ये के इंजेक्ट ची वजन ची बित का आई वजह मजन ची से अवेयरनेस से फुगदाने या के लिटरेसी फुगदाने राइट से ऐसे नजान के फुगदाने बाजिन ये के तोरे ये के नजात कारी ये इशे ये कसे इंतहाई बाज से वत समाज खिलाफ एक एंटी से के फोर्स से कि एंटी सोशल फोर्स तो इसे अगर नाम भी देखो तो गुड़ा इसे अच्छे एक इकोसिस्टम पैदा करता है और पता है इसे पैरेलल तो गेंदे कि से ट्रांसनेशनल ऑर्गेनाइज्ड के ये एक्टर सस्ता कि आये तो का से ट्रांसनेशनल ऑर्गेनाइज तरह से गवर्नमेंट एक्टर भी तरह गंदा काया और तरह नॉन गवर्नमेंट भी एक्टर तरह गंदा काया मसलन इमाम बीले नॉन गवर्नमेंटल एक्टर या
आ गवर्नमेंट एक्टर ने आ नॉन स्टेट एक्टर है भले स्टेट एक्टर्स या गवर्नमेंट एक्टर्स सही गुना से कोलिबरेट करने गया या ये कोलिबरेट करने गए तो ये पेमेंट के ऐसे मिसाल तो का तरह एक इकोसिस्टम तरह रसी को तो मैं कचेरी है तो नाम गे आवदा भी हमें मामला हस्ते को ये हर जगह तीगा पिता बिल्कुल रास्ते कि हर जगह एक एनवायरनमेंट है एक इकोसिस्टम है ऐसा टेंता नेशनी पंगा जीरे वाला मामला वली जान इधर पंगा मारा जीरगी है पंगा ये खातर जीरगी कि मैं पंगा मजीर है और ऐसा ना दुनिया दिमाग अगर मैं मायर है तो ये इनका तकवीत जीरे को मां मर्चीदा कया गुशाऊं के यार हॉस बिजन जो ऐसे वजन चे या मां के तुम्हार नेशनलिस्ट के सो कॉल्ड नेशनलिस्ट आइन तो नाम अगर गए कि ग्रास रूट लेवल ता निश्चित वोट बैंक के सियासत के ना आ ఆయన అకలి नुक्ता चिन्नी बिकने वो मकली निशान दे बिकने काफी नेस्ता आमी चक्या नॉन गवर्नमेंट एक्टर सूरत तहा आ गवर्नमेंट एक्टर गुना से कोलिब्रेट करने गया आया और मुख्तलिफ के तो समाज सेगमेंट्स के दुगंदे आई ता तरशनी से फुटप्रिंट तरगंद काया ऐशनी वती एकमा अमा के लोट से जाती मुफाद अस्ते ये खातरा तो इता ईशाना से वती यकनिमगा राजकुमार से जानते भले हकीकत ये जात रसी नरसे बले दुनिया देमा अच्छो तवत भी को के अवलिन के तारीख के पन्ना भी आती मीडिया जरिए ते एस्टेब्लिश भी को गुड़ा पर्चा ना तो यह यूटिलाइज बेकने को कम से कम चलो ये पंगा मजीर को यार कम से कम रोड एक्सीडेंट के बेगे के रोड एंड डिजाइन अच्छु कनक बीगों के बलूच से उधर जेनोसाइड शिकार है माशे जेनोसाइड सरपत बा और ये जेनोसाइड तो कमा नॉन स्टेट एक्सेस सस्ता के वता नेशनलिस्ट गुशा आबी शितु आवारा चके ठेकेदारी या के ना और सियासत लेबाद आयरा से आय दे आयर के आय ओडेंता ये जिम्मेदारी चिस्ता बोले ईशान इदा कम से कम माररा इता इशन निशान दी कने को रमा कलम किती दस्ता अस्तु को शेमा बकने को म पदा गुशा कि तवारता हिंदू के मर्दों भी तई पे में ऐसे गोश्त पूछते इंसान बित गए यार और आए न जर्रे टिमाट कुता न चीजें आए कार कुता वो और कार करने की कोशिश कुता तवार मर्शी प्रश्न कबता आ मीडियम नेस तो संगत नया मजाना मर्ची मुश्किलात बाज गेशा ये चीज मजाना भले संगत इशा वहाँ जाके तई गुंजाइश बित कुत का इदारिये तहा या आर्टिकल सूरत का मजमून सूरत तहा आरे ग्लूटी को कम से कम रोड एक्सीडेंट तो आए ग्लूटे चौदह ये तरह हुआ तस्से मुख्तलिफ एजेंसीज है शक्ल ताहतरा मिल को आने पैसे सर तौर कुछ करने को के भी मन्ना न्यूज एजेंसी कुछ और ये दम दी मार गया मजमून शक्ल ता ताकि ये तारीख हिस्सा भी को ताकि से अमा मर्दुम के गलत कारा कन गया या ती ये पे में रोड डिजाइन कन गया आने सैन अभी को के जागर जगह आंसर चमेरे तो ये लाजमी बनी को वो पता समाज था तई पे में बराते भी अवेयरनेस दा मुझे जवान भी हो जान जी जी वो जहाँ वादार माका तो apa ada petika pada usaharan tadi cina इको चैम्बर इसको था इको चैम्बर जी हो इको चैम्बर हमारे मिशर बलूचे चौशन रोद रोद एक आवाज दिया गया पसो दिया गया बलूच कुछ है हाँ रोज गुशेशा रोज pasada koh shiko मैं कह रहा मिसाल याद मैं एक रेड बसन दी चौशन रोद पसो दिया गया ना मैं इको चैम्बर है ना उनका पेशेंट के माँ से पावा इको चैम्बर तो का ना आर्ची माँ चौशन थे गप का नाम पर हमारे बात जो से हमारा गप सुनाई था ना या तो सिर्फ मामा गप पकाने के लोटन के आ गप सिर्फ मारा वश भी ना जो माँ जो वसंती इको चैम्बर से दरायक ना लोटे ना नो एक की तो मसला है दो में मसला है के
غلام تو روڈ ماڈرن گپا ترا گنج مستان چکارے تو کدی جو اسن وتی پولیٹکس سے حصہ نہ سمجھے تھا نو تو پتا یہ وڑین مسئلہ دوست کار گئے تو کا یہ ڈاکٹر مالک کے زیانی جو اسن تمام مسئلے ہیں روڈانی پیٹرن جو اسن تی روڈانی بھی مسئلہ سک باز ہاں بلے اما روڈ کے بلوچستان جو اسن سنکشن کنک با آنی اور ہمارا روڈ کے جو اسن پنجاب ہے سندھ دو کاستا آنی جو ورت سے نا چوڑائی آن بھی ہمارا لائنز گشن تھے نا 6 لائن روڈ آئے تھا 4 لائن روڈز نو یہ جو ہمارا 2 لائن جو روڈز استن بلوچستان ہے موسٹلی آئے تھا نا ان کی یک سڑک کے آئے سر یک گاڑی روگن یک گاڑی پہ رکھی یہ چوڑائی کم سے کم کوئی 17 فیٹ ہے لیکن 17 فیٹ جو ہستے ہیں برے 17 فیٹ سر جو اسندی فرش جو ہما کے ہستے نا روڈ کارپٹ ہیں کارپٹ والے سائڈز بھی انگا کم ہے نا 17 نہ چاہیے تو لیکن ہماری یہ جو چوڑائی ہیں یہ بڑھائیں ہمارا کا جو پنجاب استند 60 پلس ہے مطلب 60 فیٹ آتا گیا ہوا سم ٹائم جگہ تو لاہور شاید اسلام آباد تو 60 سے بھی اور جائیں گا 80 پلس جو سنت فیٹ جو سنت آئی ہے چھوڑائی ہے یہ تو ہمارا ٹیمبا یہ تو NHA صاحب رگونا یہ تو ایک بلائی مسئلہ ہے ہمیں مسئلہ سر جو سنت گیشتر جو ہمارا روڈ ایکسٹینٹ وہاں کوئٹہ کراچی والا ہائی وے اور لیکن یہ جو فی الحال تو پروجیکٹ ایشان سینکشن کو تھا کہ شرم آج ڈبل کرنا بلے کم ہو جائے گا شاید کار کو تھا یا کار کرنے گا خبر نہیں بلے ایشن کے بھی آئیے جو ہمارا کے چوڑائی ہیں آپ کو 17 سے 18 نہیں فی الحال موسٹلی جو استن گیشتر جو ہمارا کے جو روڈ ایکسٹینٹ ہوگا بیکاز یہ سخت باز رش ہیں کوئٹہ اور کراچی والا ہائی وے کہ ہمیں مزنی ہائی وے تی یہ آپ چوکی ہے بغیر تاکہ ابدا تی مستوں گا یہ جو ٹوٹل تی جو سینٹرل جو ڈسٹرکٹ سسٹم ایشان جو کراس کرنے گئے تو بہرحال یہ تو مسئلہ استا ہو ہاں نہیں کیالن کے یار ادھا پاپولیشن نے اور ادھا جو اسن مزنے جو اسن روڈ پر سے بھی بنانا دومی گوادر جو کہ ہمیں پروجیکٹ وغیرہ استن دیشان سر ابھی مطلب ایک دیکھ ایک اما ایک سیگمنٹ استیں شانی اما کی ایچن پلاننگ کنا پلاننگ کمیشن تو کا انگوشن تو ورکنگ گروپس نا ورکنگ پارٹی مطلب اس کے اما کمیٹیز ان کے واشان جو ڈیسائیڈ کرنا پلاننگ کمیشن ہے تو کا نو تو مرچی بان تو منسٹری جوڑ کر دی پلاننگ کمیشنر ہے تو نہیں تو کئی کیالن کے یار گوادر شو ڈیولپ کرنے گیا او دا انسانی آبادی نیستن تی جو استن پاکستان ہے یعنی کہ قومی پیسہ ہے جو استن سے آئیں تھے لہذا شما گواجر جو استی پیسانا فی الحال جانے کے واسطے چھپائے تھے نہیں مطلب آئے تو ایک بلائیں چنکی ہے جو استی ایک سینٹیمنٹ ہے نا کہ فیل گورنمنٹ ہمارا ہوتے ہیں دومی شانی کر ایک پرپوزل ہے استن دا یوڑان کے بلوچستان جو استن ما روڈ بنائے نا لیکن اسن کے ما ایشین جو اسن ڈیولپمنٹ بینک استن تاو دا چیز اسن لون زورا بلے ای لون جو اسن ما زورا بلوچستان سڑکان بنانے کے واسطہ بلے ای جو ما کے جو فیڈرل گورنمنٹ کے ما جو لون زوری فار ایگزامپل ما کے جو آئی میں پہ گما ڈیل کرنے گئے تھی کنڈیشن سر نبا ایشانہ جو اسن بلوچستان وتی پروونشل گورنمنٹ زوری لہذا ای لون جو اسن پدا پاکستان سر نبا ای جو اسن کئی سر با پروونشل جو گورنمنٹ استن بلوچستان آئی سر با ایشانی سر ایک ڈیبیٹ استن گوستنگ گورنمنٹ سے تو کہ ریشر ریجیکٹ کدا کہ بھائی یہ جو فائنانس جو سے ٹوٹلی اور روڈ اینڈ کمیونیکیشن اور سیول ایویشنز وغیرہ ٹوٹل جو فیڈرل سبجیکٹ لہذا تو یہ شیئر جو اسن میں سارا جو اسن بوجھا پرچا برڈن دیا گیا نا لیکن نو تو ہی سرفراز مصیبت کا تو منی خیالند کے ای نوکیں جو اسن نشانیاں میں یہ ڈرامہ بھی کنا ہے نا کہ نو نیکسٹ ٹائم جو بلوچستان ہے کہ ہم کے سڑک جوڑوا جو پیسہ کے ہم کی وام زورا ٹوٹل بلوچستان جو اسن گورنمنٹ سر دیانتے نو
ishara chonkan ishara adjust kan Asian Development Bank ishani konne ek project estin nu ishani e bade latin jo proposal estin ta ishani filali ishani kya ma to working party estin working party ma ke groups آج تو کیشن سینٹیمنٹ اسٹنگ کہ یار می مطلب پتروں پہ جو ہے نا مطلب ہمیں بڑے بہت ٹرمز اور زبان جو استعمال کرنا نا تو یہ چیز جو استنبل ایشانی ہوتی ایک اپروچ ہے نو سر تو گپ کنے نہ کنے آئی ہوتی ایک مائنڈ سیٹ بیسکلی او جوڑ ہوتا نا مطلب اس کہ I get a perception is کہ if someone جو بلوچستان شت کا تو آئی سمجھی کہ یار یہ انتہائی جاہلی مردم ہے یہ جو یہ جو وانا کو جانے کا بالکل سات بس دور ہیں یہ شیارہ جو دنیا داری ہے خبر نہ ہے یہ جو ایک ٹرائبل اسٹرکچر تو کن ہندو کا اور یہ جو انگلش بالکل نہ جانا اور کدی کدی جو ترر گندم شیار تو جو چیشن تھی مطلب تو ترارا و تارا بعض ٹائم ایشانی کرا پروف کرنے کے واسطے بھی تو گپر ٹائم لگی نا کہ ایشانی وہ مائنڈ جو سن طرح ایک ٹائم میں تک ایڈریس بکا کہ تو فار ایگزامپل ماں کے ہمیں جگہ نے کارا ہوں مطلب ادا ٹوٹل کہ ہم انتہائی نالائق ترین مردم استانا ہمیں بہت سے اور مطلب کہ صرف یہ ویسے سرا بردن اشتغان کے بس they are well connected with their bosses and their bosses تو ایک ایشانی ایک کم ایک بیوروکریٹک چین ہے نا جو ایشانی ہم کامیابی ایک جو شندی تسلسل ہے نا چین جو اسن جوڑے نو یہ بے بڑا جو سنتیشانی سائی کی تو بدا تو ہر چیز ہی بے کم اندر ساری گوشت کا کہ فار ایگزامپل تو ایک چیزی چار ہے نا ماں تو کچھ نا ماں ڈنڈا نشتگم ماں بلیم کرنا موکشن یار شاید فوجی شردار گائیں شرح جو یا کہ ایجنسیز وغیرہ دار گائیں لیکن تو اگر ادھر پریکٹیکلی ادھر بے شانی کر رہا تو جانے کہ یار یہ مردم انچو ان کے پیٹریاٹکس ہیں اور ایشانی کرا تو اگر یہ بڑی چیزی بے نا یہ ہم ڈیفرنٹ لیئرز استن ہم آو دو برو یک جاگی چیز استن اشاردارن کہ بھئی یہ جو استن میں خلاف چیزیں لہذا جو استن مارا یہ چلائیں لگی نہیں تو ادا بے بڑے جو استن یک سچویشن ہے استن نا یہ مردم ہوتی اما چیزانی بارا جو تیار ہیں نا ایشانہ جانے کی کہ یار مارا جو استن ایکسپلائٹ کرنے کی نو اگر آؤ دا ان کے کہ فار ایگزامپل کجام بھی ایک آرگنائزیشن ہے کیا یہ استن جو استن 250-200 ہیں آئی تو کہ اگر یک مردم ہے یا دو مردم برو ہر چی مطلب تو آنا ایشانہ کنونس کے نیولیگیشن کی طرح ہی گپے گزارے گئے واسا جو استن بھی تیار نہیں ہم تو اگر یہ بڑے لائنی فی ایگزامپل تو بکن ہے تو مطلب اس کے سم ٹائم ہم وہ دیستا نا کہ مردم نشتگا ڈسکسرا اور چیکن گان سٹوری فائل کرنے گا دیوانا ہوا خبر پوری تعلق کاموں کے ایک نام ورگی کا اوریجن کا ہوگا تو کام تو کا یہ کار کا ایسا مردوں ساتھ بولے ماں ہم بڑے مخلصی نام اگر ماں وہ مخلصی مثال بات کرا مسجد دیواسی کا ظاہر ہے مخلصی وجہ کہ گپا ماں کریں کہ طرح سے بل مخلص فن نہیں سرحال میں اثر بھی تک ہمارا اجازت اتنا کہ ہمارا اجازت نہیں ہمارا اجازت کرنا اس کی بنایا آدھی سمجھ روز آتی ہے آرام کرے پڑا بازار رہی ہے کار فن آتی ہے سلامت بات ہے ویٹ کریں جو کا ہے سرحال طرح کا جواب نہیں اور اس جانے کا واقعی نام اگر ماں کر دے اس کے لیے میرے کو دادی کیا دوسری مردوں نام بار بار سبھی جان سے لکھنؤ